أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يجوز من شروط المكاتب إذا رضي بالبيع على أن يعتق. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، يەنى دۇرۇس بولىدۇ ئۇ نەرسە مۇكاتەبنىڭكى شەرتلىرىدىن. يەنى مۇكاتەب قىلىنغان كىشىلەرنىڭكى بىر نەچچە نېمىلىرى بار، شەرتلىرى بار. شۇ شەرتلەرنىڭكى ئىچىدىن دۇرۇس بولىدىغان مانا نەرسىنى ھۆكۈم قىلىشنىڭكى بابىدۇر بۇ. قاچانكى رازى بولسا بۇ مۇكاتەب، مېنى سېتىشقا رازى بولسا، شۇنىڭكى شەرتىگە بىنائەنكى ئازاد قىلىنغاي بۇ مۇكاتەبنى. يەنى مۇكاتەبنى ئازاد قىلىنىش شەرتىگە بىنائەن مېنى سېتىشقا ئۇ چاغدا رازى بولغان بولسا، شۇ چاغدا مۇكاتەبكە يەنە بىر قانچە شەرتلەرنى مېنى ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ئىچىدىكى قانداق شەرتلەرنىڭكى ئۆزى دۇرۇس، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب بۇ دەيدۇ ئەمدى. چۈنكى مۇكاتەبنىڭكى ئۆزىنى سېتىشقا قەتئىي بولمايدۇ يەنى. ئەمدى مۇكاتەبنىڭكى ئۆزىنى. ئەمما ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھنىڭ كۆز قارىشىغا ئاساسەن بولىدۇ دېگەنلىدەك، مۇشۇ مەزمۇندا ئالدىنقى دەرسلەردە ئۇ يەردە دەپ ئۆتۈلدى ئەنە. ئەمدى ئەسلىدە مۇكاتەب دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بۇ دېسە، مۇكاتەب دېگەن كىتاب قىلىنغان، يەنى يېزىشىلغان دېگەن بولىدۇ. مۇكاتەب قىلىنغان. يەنى خوجىنىڭ ئۆزى مۇكاتىپ، يەنى ئۇنىڭغا يېزىپ خەتنى، ماۋۇ ئاندىكىن ئۇنىڭغا ما قەغەزنى بەرگەندىكىن يېزىلىدۇ. يەنى مۇكاتەب. يەنى مانچە پۇل تاپساڭ، مانچە ۋاقىتنىڭكى ئىچىدە سەن ئازاد دەيدىغان نېمە ئۇ كىشى. بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئەسلىدە بۇ ھېلىقى، بۇ بىر تەرەپتىن ئازاد قىلىنغان بولغاندىكىن، شۇ پۇلنى تېپىپ بېرىشكە مەلۇم مۇددەتنىڭكى ئىچىدە بۇنى شەرت قىلغان بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن بۇ بىر تەرەپتىن ھۆرلۈككە ھېچ بولمىسا دېگەندە بۇرۇنقى قارىغان ۋاقتىمىزدا ئازادلىق چىققان بولدى. ئازادلىق چىققان بولغاندىكىن پەقەت شۇ پۇلنىڭكى ئۆزىنى تېپىپ بەرسە شۇ ۋاقىتقىچە ئۆزىدىن خوجىسىغا، بۇنىڭ بىلەن بۇ ئازاد بولىدۇ. ئەمما ما ئىمام بۇخارىي رەھمەتۇللاھنىڭ كۆز قارىشىچە مۇكاتەبنىڭكى ئۆزىنى سېتىشقا بولىدۇ. چۈنكى قۇل، يەنى يۇقىرىدا كىتابۇل ئىتقىدا ئۆتۈپ كەتتى، مادامىكى 1 دىنار قېلىپ قالغان قەدەر بۇ قۇل بولىدۇ دەپ. ئەمدى مانىڭدا ئەمدى بىر شەرتنىڭكى ئۈستىدە كېتىپ قالغان بولغاندىكىن، مۇشۇ مۇكاتەبنى مۇشۇنداق ۋالاسى مەن بولسۇن، بولمىسۇن دېگەنلىدەك مۇشۇنداق شەرت قىلىپ، بۇنى ئاندىن كېيىن ئۇنى ساتامۇ، ئۇنى ھېلىقى مۇكاتەبنى ئۆزى ئۇنىڭغا ئۇ نەرسە تېپىلالمىسا، ئۇ تېپىپ بېرەلمىسا دېگەن پۇلنى، ئۇ چاغدا بۇنىڭغا ئەمدى ئازاد قىلىش شەرت بىنائەن، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇنى ئازاد قىلسا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ئەمدى ھازىرغۇ بۇنداق بىر مۇكاتەب يوق ئەمدى. دېدى ئابدۇلۋاھىدنىڭكى ئاتىسى ئەيمەنۇل مەككى دېگەن ئادەم، كىردىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغىچۇ كىردىم. كىرسەم دېدى، بۇ ئەيمەنۇل مەككى، كىردىم مەن، دېدى بۇ، كىردىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغا كىردىم دەيدۇ ئەمدى. ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ قېشىغا كىردىم دېگەن قارىغان ۋاقتىمىزدا، بۇ ئەيمەنۇل مەككى دېگەن ئادەمنىڭكى ئۆزى يا رازائەتتە تۇغقانمۇ، يا بىر نەرسىمۇ، ئىشقىلىپ شۇ ئېتىبار بىلەن نېمە قىلغان گەپ، كىرگەن گەپ. يا ئائىشەمنىڭ قېشىدا باشقا بىر ئادەم، ئۆيدە، ياندا، يېنىدا بىر ئادەم ياكى بىر ئاياللار بولۇشى مۇمكىن. شۇنى كىردىم دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئائىشەم، كىرگەنىدى مېنىڭكى ئۈستۈمگە بەرىرە. ۋاھالۇكى بۇ بەرىرىنىڭ ئۆزى مۇكاتەب ئىدى. مۇكاتەب قىلىنغان ۋاقتى ئۆزىدە مېنىڭ قېشىمغا كىرگەن ئىدى. مېنى كىرىپ دېدىكى، يا ئۇممەل مۇئمىنىن، ئەي مۇئمىننىڭكى ئانىسى، سېتىۋالغىنسەن مېنى، جەزمەن مېنىڭكى ئەھلىم ساتىدۇ بۇ مېنى، ئۇنىڭدىكى مېنى ئازاد قىلغىن دەپتۇ. ئەمما بۇ يەردە مانا بۇ ھېلىقى مۇكاتەبنىڭكى، مۇكاتەب قىلىنغان مانا بۇ ھېلىقى بەرىرەنىڭكى ئۆزى بۇ شۇ ئايالنىڭ ئۆزى ئائىشەنىڭ قېشىغا كىرىپتۇ. يەنى مۇكاتەب بولۇپ بوپتىكەن. مۇكاتەب بولۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بېرىپ، بەرىرىنىڭ ئۆزى دەيدىكى، مېنىڭ ئەھلىم ساتىدىغان بولدى. ئەمدى ساتىدىغان بولدى. يەنى دېمەك، پۇلنىڭكى ئۆزىنى مەن تېپىپ دېگەن گەپ. ساتىدىغان بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى سىز سېتىۋېلىپ، مېنى ئازاد قىلىڭ دېگەن گەپ. يەنى سېتىۋېلىشنىڭكى ئۆزىنى ئازاد قىلىشنى شەرت قىلدى. مۇشتاقچۇ قىلدى. قاندىن كېيىن دېدىم مەن، دېدى دەيدۇ ئائىشە، ھە، بولىدۇ، مەن قىلاي دېدىم. دېگەندىن كېيىن دېدى، بۇ بەرىرە، جەزمەن مېنىڭكى ئەھلىم ساتمايدۇ مېنى، ھەتتاكى شەرت قىلىدۇ ئۇلار، مېنىڭكى ۋالايىمنى شەرت قىلىدۇ. مېنىڭ ۋالايىمنى. يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن مېنىڭكى مىراسىمنىڭ ئۆزى مۇشۇ ئەھلىمگە قېلىپ قالىدۇ. ئەگەر ئازاد قىلىنىپ قالسا، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى ئايشەم، لا ھاجەتە لى فىك. ئۇ چاغدا مېنىڭكى سېنىڭغا ھاجىتىم يوق، دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىدى ياكى يەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ يېتىپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەرىرىنىڭكى ئىشى نېمە بولۇپ كەتتى، ئەھۋالى نېمە؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنى سېتىۋېلىڭ، ئۇندىن كېيىن ئازاد قىلىڭ ۋە شەرت قىلسۇن بۇلار، ئانداق بىر نېمىسىگە خالىدى. ئۇ قانداق شەرت قىلسا مەيلى. سىز ئېلىپلا، سېتىۋېلىپلا، ئاندىن كېيىن ئازاد قىلساڭ، ئۇ چاغدا ۋالاسى سىزگە بولىدۇ، دەپ دېدى ئاندىن كېيىن ئايشەم. شۇنىڭ بىلەن مەن ئۇ بەرىرىنىڭكى ئۆزىنى ساتتىم، سېتىۋالدىم، ئۇنى ئازاد قىلدىم. ۋە شەرت قىلغان ئىدى بۇ بەرىرىنىڭكى ئەھلى، ئۇنىڭكى ۋالاسىنى شەرت قىلغان ئىدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەل ۋەلائۇ لىمەن ئەتەقە. ۋەلا دېگەن ئازاد قىلغان ئادەمگىچۇ بولىدۇ، دەپ، ۋە ئەگەر چەندىكى 100 دانە شەرتنىچۇ قىلسىمۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى، بۇ ھەدىسنىڭ ئۆزى بىر قانچە يەردە تەكرار، تەكرار تەكرار قىلىپ كەتتى. ئەمدى ھەر يەرنىڭ ئۆزىدە ئەينەن ئەمەس. ئەمدى ئەينەن بولماسلىقىدا يا ئۇ ھەدىسنىڭكى راۋىيلىرى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، باشتىكىدە، باشقا بىر راۋىي رىۋايەت قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئىمام بۇخارىي ما يەرگە ئەكېلىپ، باشقا بىر يەرنىڭ ئۆزىدە مەن رىۋايەت قىلغان راۋىينىڭكى ئوخشىماسلىقى بىلەن، ئاندىن كېيىن ئىمام بۇخارىي بۇ ھەدىسنى يەنە ئاشۇ مەتنى ئوخشاپ قالسىمۇ، بۇ ئۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ، ئۇنىڭدا رىۋايەتچى قىلىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ راۋىينىڭ ئۆزى ئوخشاپ قالسىمۇ، بۇ يەردە يەنە بىر قاتار تەكرار قىلىشى بۇ يەردە، چۈنكى بۇ ھەدىسنىڭكى مەتنى ئا يەردىكىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ياكى بولمايدۇ، بۇ يەردە راۋىينىڭكى ھەم نېمىسى ئوخشىمايدىغان گەپ. ئوخشىمىغاندىن كېيىن ئۇ چاغدا بۇنىڭكى مەتنىسىمۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن ئومۇمىي مەزمۇن جەھەتتە بۇ ھەدىسنىڭكى ئۆزى بۇ نېمە قىلىپ قالسىمۇ، مانا بۇ ئوخشاش بولۇپ قالسىمۇ، لېكىن ئۇنىڭكى تېكىست جەھەتتە بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن شۇ ئىمام بۇخارىي مۇشۇنداق ھەدىسلارنى ھەر بىر ھېلىقى باب ياكى بىر پىقھىي ھۆكۈمگە كەلگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى لازىم بولۇپ قالغان بولسا، ئۇنى ئۇ ھەدىسنى ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ تەكرارلاپ يەنە شۇ ئەكېلىدۇ. چۈنكى ئىمام بۇخارىي، مانا ئەينى زاماننىڭ ئۆزىدە ئىمامۇل مۇھەددىس بولغاندەك، ئىمام بۇخارىي نېمە؟ پىقھىي ئالىم. پىقھىي ئالىم بولغاندىن كېيىن، مانا، بىر ھەدىستە بىر قانچە ھۆكۈمنى چىقىرىۋاتىدۇ. چۈنكى پىقھىي ئەھكام دېگەن، پىقھىي ئەھكام دېگەن، بۇ پىقھىي دەيمىز، يەنى بۇ نېمە دېسە، قۇرئان بىلەن ھەدىستىن مانا چىقىرىلغان نېمە ئۇ ھۆكۈم. ھۆكۈم بولغاندىن كېيىن، شۇ ئىمام بۇخارىي بىر مۇجتەھىد، ئايرىم بىر مۇستەقىل مۇجتەھىد ئالىم بولغاندىن كېيىن، يەنە ھېلىقى باشقا بىر نېمىگە تەقلىد قىلمايدىغان، يا ھەنىپىي، يا شاپىي، يا ئەھمەدىي، يا ھەنبەلىي دېگەن مەزھەپكە تەقلىد قىلمايدىغان ئادەم. ئۆزى ئايرىم بىر مۇستەقىل ئالىم بولغانلىقى ئۈچۈن، شۇڭا ھەر بىر بابنى قويۇپ، شۇ بابقا تەكرار بولۇپ كەتكەن يۇقىرى بىر قانچە قېتىم دېگەن ھەدىسنىڭ ئۆزى بولسىمۇ، لېكىن ئۇ ھەدىسنىڭ ئىچىدە بىر قانچە مەزمۇننى چىقىرىپ يا چىقىدۇ ھەدىسنىڭ ئۆزى، مۇشتاقچۇ نېمە قىلىدۇ؟ ئىمام بۇخارىي كەلتۈرىدۇ. ئەمدى ما يەردە كىتابى شۇرۇت دەپ بۇ يەردە ئەسلى پىقھىي كىتاب شۇرۇت دەپ نېمە يوق. ئەمما ئىمام بۇخارىي ئۆزىنىڭكى بۇ كىتابىنى قويغان ۋاقتىدا بۇ كىتابى شۇرۇت دەپ، يەنى شەرتلىك ھالەتتە بىر نەرسە قىلسا، ياكى ئىبادەت، ياكى بولمايدۇ ئەھكام، ياكى تالاق، نىكاھنىڭ يۈزىدە بىرنى قىلسا بۇ قانداق بولىدۇ دېگەن بىر بابنى نېمە قىلدى، ئۇنى قويدى ئەمدى. بۇ شەرتنىڭكى كۆپىنچىسى پىقھىي كىتابنىڭ ئۆزىدە تالاقتا جىقراق چىقىدۇ ئەمدى. ياكى قەسەمدە بۇ. بابۇ شۇرۇتى فىت تالاقى. بۇ تالاقتا، تالاقتىكى شەرتلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى نېمىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. يەنى تالاقتا بىر نېمە باركەن؟ شەرت باركەن. شەرت بولغان بولسا، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە باب. ئەمدى بۇنىڭدا ئىختىلاپ بولغاندىن كېيىن ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇنى كەسكىن ھۆكۈمچۇ قىلماقلىق. بۇ ئەسلىدە بىر ئادەم ئۆزىنىڭكى ئايالىنى تەلىق قىلىپ، تەلىق دېگەن شەرت دېگەن گەپ بولىدۇ. قانداق؟ ئەگەر سەن ما ئىشنى قىلىپ قالساڭ ياكى ئۆيدىن چىقىپ كېتىپ قالساڭ، يا مېنىڭ رۇخسىتىمسىز، سەن تالاق دەپتۇ. تالاق دېگەندىن كېيىن، مانا ئايالنىڭكى تالاق بولۇشنىڭكى ئۆزىنى ئۆيدىن نېمە قىلىشقا، سىرتقا چىقىشقا رۇخسەتسىز بۇنىڭغا ئاستى، چاتتى. چاتقاندىن كېيىن، قاچانكى شەرت دېگەن ئەنە، ئۇنىڭكى شەرتى ۋۇجۇدقا چىقسا، ئۇنىڭكى تالاق بولۇشتىن ئىبارەت بولغان مەشرۇتنىڭكى ئۆزى نېمە چىقىدۇ؟ ۋۇجۇدقا چىقىدۇ. ۋۇجۇدقا چىقىدۇ. چىققاندىن كېيىن، بۇنىڭدا ئەمدى نېمە دەيمىز؟ مانا شەرتلىك تالاق شۇ دەيمىز. ئەمدى بۇ شەرتلىك تالاقنىڭكى ئۆزىدە بۇ قانداق بولىدۇ دېسە، ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى، ما ئىمام بۇخارىي ما يەردە كەلتۈرگەنگە ئاساسەن ئىككى خىل مەزھەپ بار. بۇنىڭدا جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ھەممىسى كىمكى ئۆزىنىڭكى ئايالىنى شەرتلىك تالاق قىلغان بولسا، شۇ شەرتنىڭكى ئۆزىنى مەيلى مەشرۇت بولغان نەرسىدىن بۇرۇن دېسۇن ياكى كېيىن دېسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرت شەرت شۇ بولۇۋېرىدۇ. ئۇ چاغدا شۇ شەرت بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شەرت ۋۇجۇدقا چىقسا، ئاندىن كېيىن تالاقچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي بىر قانچە بۇ يەردە نېمىنى ئەكەلىدۇ؟ ئالىمنىڭ گېپىنى ئەكەلىدۇ. بۇنىڭغا ئاساسەن، يەنى بىر ئادەم، مانا بىر ئادەم، بەزى ئۆلىمالىرىمىز، يەنى جۇمھۇر ئۆلىمالىرىنىڭ كۆز قارىشىچە، شەرتنىڭكى ئۆزىنى ئەنتە تالىق، ئەنتى تالىقۇن دېگەن گەپنىڭ بېشىدا ئىن دەخەلتى، ئىن خەرەجتى ئىلە سۇق بىلا غەيرى ئىزنى، نېمە، پەئەنتى تالىقۇن دەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەئەنتى تالىقۇن دېگەن گەپنىڭكى ئۆزىنى شەرتنىڭكى كەينىدە دېسە، ئۇ چاغدا بولمايدۇ دەيدىغان ئالىملارچۇ باركەن. ئۇ تالاق بولمايدۇ، شەرتلىك تالاق بولمايدۇ دەيدىكەن. بەزىلەر بۇ ئەنتى تالىقۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىن خەرەجتى مىن بەيتى، يەنى مىنەل بەيت، ئىلە سۇق بىغەيرى ئىزنى دەپ، مو ھېلىقى تالاقنىڭ ئۆزىنى باشقا كەلتۈرگەن بولسا، ئەنتى تالىقۇن ئىن خەرەجتى دەپ قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇ شەرتلىك تالاق بولۇپ، بۇ تالاقنىڭكى ھۆكمى بولىدۇ دەيدىغان مۇشۇنداق قاراشتىكى نېمە باركەن، ئالىملارچۇ باركەن. بۇ نېمە ناھايىتى ئاز بىر نېمە ئۇ سۆز. ئەمدى ئاز سۆز بولغاندىكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىز مەيلى ئۇ مەشرۇت بولغان نەرسىنىڭ ئۆزىنى شەرتنىڭ بېشىغا ئەكەلسۇن. ئەنتى تالىقۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى ياكى ئۇ شەرتتىكى دېگەن گەپنى كەينىدە دېسۇن. ھەر ئىككىلىسى دېسە ئوخشاش نېمە بولىدۇ ئۇ؟ تالاق بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. دېدى ئىبن مۇسەييەب، ھەسەن، ئەتا دېگەن ئادەم قاچانكى باشلىسا ئۇ ئادەم تالاق بىلەن باشلاپتۇ. يەنى ئەنتى تالىقۇن، نېمە دەپ؟ ئىن خەرەجتى بىغەيرى ئىزنى دەپ. سەن تالاق، ئەگەر نېمە قىلساڭ، سەن مېنىڭ رۇخسىتىمسىز چىقساڭ دېسە، ياكى ئۇ كېيىن كەلتۈرسە ئۇ ئادەم تالاقنى. تالاقنى كېيىن كەلتۈرسىكىن، يەنى نېمە دەپتۇ؟ يەنى ئۇنى كېيىن كەلتۈرۈپتىكى، يەنى ئىن خەرەجتى بىغەيرى ئىزنى ئەنتى تالىقۇن دېگەن، ئەنتى تالىقۇن شەرتنىڭ كەينىگە نېمە قىپتۇ؟ كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەن بولسا، مانا بۇ ئادەم، مانا ھەقتۇر ئۆزىنىڭكى شەرتىگە. ئۆزىنىڭ شەرتىگە نېمە؟ ھەق. يەنى ئۇ ئادەم قانداق دەپ شەرت قىلغان بولسا، شۇ بويىچە نېمە بولىدۇ؟ ئۇ تالاقچۇ بولىدۇ دەپ، مانا نېمە قىپتۇ؟ بۇنىڭغا قاراپتۇ. ئۇنداق بولغاندىكىن ئۆزىنىڭكى شەرتىگە ئاساسەن، ئەمدى شەرتنى قىلغاندىكىن شەرتنى باشقا كەلتۈرگەن بولسا، ئۇ چاغدا نېمە بولمايدۇ؟ بولمايدۇ. كېيىن كەلتۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، شەرتنىڭكى بېشىدا كەلتۈرگەن بولسا بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلمايدۇ؟ ئۇنى بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن. مۇنداق بىر ئالىملارمۇچۇ باركەن. لېكىن جۇمھۇر ئۆلىمالىرىمىزنىڭكى ئۆزى ھەممىسى نېمە؟ ئوخشاش. مەيلى ئۇنى كېيىن كەلتۈرۈڭ، مەيلى بېشىدا كەلتۈرۈڭ، ئۇ چاغنىڭىزدا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولۇۋېرىدۇ، تالاق-تالاق بولۇۋېرىدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، توسقان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قارشى ئېلىۋېلىشتىن. تەلەققى، تەلەققا يەتەلەققا دېگەن نېمە قىلدى؟ يەنى بىر نەرسە ئادەم، يەنە بىر ئادەم كەلمەكچى بولسا، ئۇ ئۆيگە كىرىشتىن بۇرۇن ياكى مەھەللىسىگە كىرىشتىن بۇرۇن ئالدىغا چىقىپ قارشى ئېلىۋالىدىغان. قارشى ئېلىۋالغان، يەنى ئۇچقۇشۇش دېگەن گەپ. بۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە تەلەققى دەيدۇ. يەنى تەلەققىدىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ توستىكى، يەنى بىر ئادەم شەھەرنىڭكى سىرتىدىن، مانا يېزىلاردىن ساتىمەن دەپ بىر مال ئەكەلگەن بولسا، شۇ مالنىڭكى ئۆزىگە، مانا بازارغا كىرىشتىن بۇرۇن بۇنىڭكى ئالدىغا چىقىۋېلىپ، بۇنداق بىر نەرسىنى ئېلىپ قېلىشتىن نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ توستى. چۈنكى نېمىشقا؟ كەلگەن ئادەمنىڭكى ئۆزى، مالنى ئەكەلگەن ئادەمنىڭ ئۆزى بۇ بازاردا قانچە پۇل ئىكەنلىكىنى بىلمەيدۇ. بىلمىگەندىكىن بۇ ئادەم زىيان تارتىپ كېتىشى مۇمكىن، ئالدىنىپ قېلىشى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان بۇنى؟ توسقان. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىغۇ، بۇ ھەممە ئادەم ئۇقۇپ كەتتىغۇ، ھازىر ئۇ ما يەردە قانچە پۇل، ما يەردە قانچە پۇل دېگەنلىكىنىڭ ئۆزىنى. ۋە يەنە شۇنىڭدا توستىكى، مانا سېتىۋالغاي مۇھاجىر ئەرابىي ئۈچۈن. ئەرابىي ئۈچۈن نېمە قىلغان؟ مانا سېتىۋېلىشنىڭكى، سېتىپ بېرىشنىڭكى ئۆزىنى نېمە قىلغان؟ توسقان ئىدى. ئەمدى مۇھاجىر دېگەن، يەنى مۇقىم دېگەن نېمە مەنىدە ما يەردە؟ ئەمدى بۇ يەردە شەھەردە تۇرۇپ بەرگەن ئادەم، شەھەردە تۇرغان ئادەمنىڭ ئۆزى سىرتتىن كەلگەن بىر ئەرابىي. ئەرابىي دەپ كەلگەن بولسا، بۇ پەقەت مەيلى ئەرەب بولسۇن، مەيلى ئەرەبتىن باشقا مىللەتلەرنىڭ بولسۇن، شەھەردە ياشىماي، يېزا، قىشلاقلاردا، يىراق يەردە ياشىغان ئادەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرابىيۇن چۇ دەيدۇ. بۇ ھېچقانداق ۋاقىت ئۆزىدە ئەرەبۇننىڭكى نېمىسى ئەمەس، ئۇ جەمئىيسىچۇ ئەمەس. ئەرەبۇن دېگەن ئەرەب مىللىتى دېگەن گەپ. ئەرەب مىللىتى بولغاندىكىن بۇ ئەرەبۇن دېگەن جىنس بىر نېمە ئۇ ئىسىم. ئۇنىڭ جەمئىيسى يوق. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىنى كىتابۇل بۇيۇدا بۇ يەردە بىر قانچە قېتىم ئۇ يەردە شۇ ئۆتتى. ئەمدى مۇقىم بولغان ئادەمنىڭكى ئۆزى سىرتتىن كەلگەن ئادەمنىڭكى ئۆزىگە مېلىنى كەلسە، مەن بىر ماللىرى سېتىپ بېرەي، ئەكەلسە دەپ بۇنداق قىلسا شۇ بۇنىڭدىن توستى. نېمىشقا؟ چۈنكى سېتىپ بېرەي دېگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا ما نېمە بولغان بولسا، بىر نەرسە ئېلىپ مۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا مەيلى، ئادەمنىڭكى ئۆزى پايداسى قالمىسۇن، ئۇ سېتىۋېتىشقا ئالدىرايدۇ. سېتىۋېتىشقا ئالدىرايدۇ، ئۇنىڭدىن باشقا، يەنە ئۇنىڭدىن باشقا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر مەن سېتىپ بېرەي دېگەن بولسا، ئادەمنىڭ بازارنى ئوقۇپ، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئۇنىڭغا قارىتا ئۇنداق بەر. ئەينەن سېتىۋالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئادەملەر قانداق رىزقىنى تېپىپ قىلىدىغان گەپ. قاندىكىن ھېچ بولمىسا بىر ئىككى پۇڭ تۆۋەن مۇنداق بىر سېتىپ قالىدۇ. سېتىپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا بىرىنچى قول يا ئىككىنچى قول دەيلى ھازىر. بۇنى ئۇققاندىن كېيىن ئاپىرىپلا شۇ ئىككىنچى قولغا ساتسا، ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ مانا ئارىدا تۇرغان يەنە بىر ئادەملا بار، توپتان ئېلىپ. ئۇ چاغدا بۇ نېمە قىلالمايدىغان گەپ، ئۇ ئىش توختاپ قالىدۇ. يەنى رىزىقنىڭكى ئۆزىدىچۇ بولىدۇ. ئەمدى ئا يەردە ئالدىغا چىقىپ سېتىشنىڭكى ئۆزى بۇ ھېلىقى ئۇنداق ئەمەس، بىۋاسىتە ئۆزى ما شەھەردىكى تىجارەتنىڭ ئۆزى ئا يەرگە چىقىپ ئېلىۋېلىش. بۇ باھانى نېمە قىلىش ئارقىلىق، سىرتتىن كەلگەن ئادەم ئۇقتۇرمايدۇ. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا شۇنىڭدىن كېيىن شەرت قىلغاي ئايال كىشى ئۆزىنىڭكى ئايال قېرىندىشىنىڭكى تالاقىنى شەرت قىلىشنى نېمە قىلدى؟ توستى. بۇ قەتئىي نېمە بولمايدۇ ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ. يەنى بىر ئايال ئۆزىنىڭكى قېرىندىشى، دىنىي قېرىندىشى، يەنى بىر ئادەمنىڭكى ئىككى دانە يا ئۈچ دانە، تۆت دانە ئايال باركەن، ياكى ئىككى دانە، يەنى ئۈچىنچى يا تۆتىنچىنى ئالماقچى ئىكەن، يا بىر دانە ئايال باركەن، ئۇنى قانداق قىپتۇ، ئۇنى ئىككىنچىلىك ئالماقچى بوپتۇ. ئالغاندىن كېيىن بۇنى ئىككىنچى ئايال بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنى ئاپىرىپ ئۇ ئادەم، ئۇ ئايال دەيدىكەن، ئۇنداق بولسا مېنى ئالىدىغان بولساڭ، ئايالنى قويۇۋەت. قويۇۋەتسەڭ، ئاندىن كېيىن مەن تېگىمەن دەيدۇ. مانا بۇ ئايالنىڭكى ئۆزى، مانا ئايالنىڭ ئەرنىڭكى، بىرىنچى خوتۇننىڭكى تالىقىنى شۇ تەلەپ قىلىدۇ، شەرت قىلىدۇ. بۇنىڭدىن نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. چۈنكى بۇ تالاق قىلىش، نىكاھ قىلىش دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ ئەرنىڭكى قولىدا. بۇ نىكاھ قىلىش، تالاق قىلىش دېگەن گەپنىڭ ئۆزى شەرتچۇ كەتمەيدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئەر كىشىنىڭ ئۆزىگە مۇنداق قىلىش، تالاق قىلىسەن دېگەن گەپچۇ يوق. بۇ ھوقۇق ئانىڭدا بولغاندىكىن، ئەگەر ئەرنىڭكى ئۆزى ئىككىنچى، ئۈچىنچى، تۆتىنچى خوتۇنغا، ئايالغا ئۆيلىنىشكە، يەنى ئېلىشقا كۈچى يەتكەن بولسا، ئادالەت قىلىشقا مانا رەسمىي كۆزى يەتكەن بولسا، ئۇنىڭدىكى ئالسا بىر رۇخسەت. بۇ رۇخسەت دېگەن گەپ، ئۇ قىلسا بولىدۇ. ئەمما ئۇنى قىلماپتۇ. ئۇ گۇناھكارچۇ بولۇپ كەتمەيدۇ. ئۇ نېمە ئىش قىلدى، قىلمىدى دەپمۇچۇ كەتمەيدۇ. دەپ ئۇنداق دېيىلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئاللا تائالا بۇ ئەرگە تۆت كىشىلىك ئايالنى ئېلىشنىڭكى ئۆزىنى مەن رۇخسەت قىلغاندىكىن، ما ئايال قوپۇپ، مەن ئۇنى بىلەن نېمە قىلىمەن، ئۇنى رۇخسەت قىلمايمەن دېگەن گەپچۇ چىقىدۇ. رۇخسەت قىلمايمەن، ئۇ چاغدا مەن بىلەن بىللە بولىسەن. بۇ ئىككىنى، ئۈچنى ئېلىشنىڭكى ھەققىڭ يوق دەپ، ئاللا تائالا ھۆكۈم قىلغان ھۆكۈمنىڭكى ئۈستىگە، رۇخسەت بەرگەننىڭ ئۈستىگە ما ئايال ئۇنى قويۇۋالىدۇ. شۇڭا بۇنداق بىر شەرتنى قىلىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى؟ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالامچۇ توستى. مانا مۇشۇ تالاقنىڭكى ئۆزىدە. مانا مۇشۇنداق شەرت قىلسا قانداق بولىدۇ؟ مانا بولامدۇ، بولمامدۇ؟ بۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، شۇكى سېتىۋالغاي بىر ئادەم ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى خېرىدار بولۇپ قالغان مالنىڭكى ئۈستىگە نېمە قىلغان؟ مەن سېتىۋالاي دەپ خېرىدارچۇ بولغان. يەنى بىر ئادەم قانداق قىپتۇ؟ يەنە بىر ئادەمنىڭ ئۆزى بىر ئادەم بىلەن دېيىشىپ، ئۇنىڭكى مانچە پۇل بېرەي، ما ۋاقىتتا دەپ ئۇنى دېيىشىپ بوپتىكەن. دېيىشىپ بولغاندىن كېيىن باھاسىنى تارتىپ ھەممە دېيىشىپ بوپتۇ. دېيىشىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن ئاقىل ئاپ كىرىپ، ۋوي، ئا ئادەمگە قىممەت ئەرزان بېرىپلا، مەن قىممەت بېرەي دەپ، مەن مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزىنى نېمە قىلدى، ئۇنىڭدىن توستى. بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا قەتئىيچۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەجەشتىن. نەجەش دېگەن، يەنى نېمە قىلىش، ئۇنى قىزىقتۇرۇپ سېتىش. قىزىقتۇرۇپ نېمە قىلىش، ئۇنى سېتىشكە، يەنى ئالداش. ئالداش بولدى نەجەش دېگەن. ئۇ ئادەمنىڭكى ئەسلى ئاغىسى يوق. ئاغىسى يوق بولغاندىكىن ئەتراپىدىكى خېرىدار توپلاپ، شۇ قىلىش ئارقىلىق ئەمدى ما مالنىڭ باھاسى، مەسىلەن، 2 كوي بولسا، شۇنداق، ۋاي، 5 كوي، ۋاي، 6 كوي دەپ، مۇشۇنداق قىزىقتۇرۇپ، مۇشۇنداق سېتىشنىڭ ئۆزى نېمە بۇنى نېمە قىلدى، بۇنىڭدىن توستى. بۇ نېمە بۇ؟ ئەينەن بۇ نېمە؟ ئالدامچىلىق. بۇنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. ۋە يەنە توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمىدىن؟ تەزرىيە، تەسرىيەدىن. مۇسەرراتتىن. مۇسەرراتتىن. تەسرىيە دېگەن، سەررا يۇسەررى تەسرىيە دېگەن كىتابتا ھەممىسى ئۆتۈپ كەتتى، تەكرار بولۇپ كەتتى ھازىر بۇ گەپ. تەسرىيە دېگەن گەپنىڭ ئۆزى يا تۆگە، ياكى كالا، ياكى قوي بولغان بولسا، ئۇنى ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا چىش قوي، چىش كالا، يا تۆگە بولغان بولسا، ئۇنى بىر قانچە كۈن ئۇ ئادەمنىڭ ئۆزى ساغمايدىغان گەپ. ياكى بالىلىرىنى ئايرىۋاتىدىغان گەپ. ئايرىۋاتقاندىن كېيىن ئۇنىڭكى ئەمچىكى شۇنداق يوغان بولىدۇ. بولغاندىن كېيىن بۇنى ئاپىرىپ قانداق قىلغان گەپ؟ بازارغا ئاپىرىپ ساتىدىغان گەپ. ساتقاندىن كېيىن مۇشتەرىنىڭ ئۆزى، ۋوي، بۇ ئوبدان تۆگە ئىكەنغۇ، كالا ئىكەنغۇ، بۇ ئۆچكە ئىكەنغۇ دەپ ئولتۇرۇپ، سۈت بەك چىقىدىكەن دەپ، مانا مۇشتاقچۇ قىلىدىغان گەپ. مانا بۇنداق قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ توستى. يەنى دېمەك، ئالداش ۋە قىزىل كۆزلۈكتىن ئىبارەت بولغان ئېلىم-سېتىمنىڭ ئىچىدىكى بۇنداق ئىشلارنىڭ ھەممىنى نېمە قىلدى؟ ئۇنى توستى دەيدۇ ئەمدى. ئەگەشتى بۇ شۇبىگە مۇئاز ئابدۇسسەمەد شۇبىدىن. ياكى ئەدى ئىبنى سابىتقا شۇبىدىن ئەگەشتى. ۋە دېدى، غۇندەر ۋە ئابدۇراھمان نۇھىيە دەپتۇ. يەنى ئەبۇ ھۇرەيرە رىۋايەت قىلغان ھەدىسكە مانىڭدا ھېلىقى غۇندەر بىلەن ئابدۇراھمان سەنەدنىڭ ئىچىدە بار. ما رىۋايەتتە بۇ نۇھىيە دەپ مۇنداق نەھا رەسۇلۇللا دېمەي، نۇھىيە ئەنى تەلەققى دەپتۇ. ۋە دېدى نەزر، ھەججاج مىنھال نەھا، يەنى نەھەن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ مۇنداق نېمە قىلغانتى، رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ ئىمام بۇخارىي. بابۇ شۇرۇتى مەئەن ناسى بىل قەۋلى. بۇ شەرتلەرنىڭكى ھۆكمىنى بايان قىلىشتىكى بابىدۇر. ئادەملەر بىلەن بولغان شەرتنىڭكى، نېمە بىلەن بوپتۇ شەرت؟ سۆز بىلەن بوپتۇ. سۆز بىلەن ئادەملەر نېمە قىپتۇ؟ شەرتچۇ قىلىشىپتۇ. قىلىشقان بولسا، بۇنىڭكى ھۆكمىچۇ بولامدۇ، ئەمەلگە ئېشىشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. بۇ يەردە سۆز بىلەن دېيىشىپتۇ. بۇنىڭدا خەت يېزىشىپ يا گۇۋاھ ئەكىرىپچۇ قىلماپتۇ. قىلماي ئۆزىنىڭكى ئاغزى چىققان گەپكە ئاساسەن باشقا ئادەم بىلەن شەرتلىشىپتۇ بۇ ئىشلارنىڭ ئۆزىنى. مانا بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبنۇ جۈرەيج، خەۋەر بەردى ماڭا يەلە ئىبنى مۇسلىم، ئۆمەر ئىبنى دىنار، سەئىد ئىبنى جۇبەيردىن كېيىن زىيادە قىلدى بۇ ئىككىسىنىڭ بىرى ئۆزىنىڭ ساھىبىغا. يەنى ئۆزىنىڭ يېنىغا بىسىرى دېسە، مۇنداق دېسە، ئۇنىڭغا، ھە، ماما باتى دەپ ئۇنى ئۇنىمۇچۇ دەيدۇ ئەمدى. قوشۇپ مۇشۇنداق بىر تولۇقلاپ. ۋە بۇ ئىككىسىنىڭكى غەيرىما ئۆزىنىڭ ساھىبىغا نېمە قىلىدۇ؟ زىيادىچۇ قىلىدۇ. جەزمەن ئاڭلىدىم مەن بۇ ھەدىسنىڭ ئۆزىنى، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ھېلىقى يەلا دەيدىكەن. ھەدىس بايان قىلىپ بەردى ھەدىسنى سەئىد ئىبنى كىمدىن؟ جۇبەيردىن. دېدى سەئىد، جەزمەن بىز ھەر ئاينا ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭ قېشىدىچۇ ئىدۇق بىر كۈنى. دېدى ئابدۇللا ئىبن ئابباس، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئۇبەي ئىبن كەئب. بۇ ئەمدى ساھابىنىڭكى ئۆزى ساھابىدىن نېمە قىلغان گەپ؟ ھەدىسچۇ رىۋايەت قىلغان گەپ. بۇنداق ئىشمۇچۇ بار. پەقەت ھەدىسنىڭكى ئۆزىنى، پەقەت ھەدىسنىڭكى ئۆزىنى ساھابە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلغان، ئاندىكى تابىئۇن، تابىئىننىڭكى ئۆزى ساھابىدىن رىۋايەت قىلغان ئۇنداق بىر ئىشچۇ يوق ھەدىستە. ئۇچۇ بار، ناھايىتى جىق ئەنە. پەقەت شۇنىڭغا قىلىدۇ، بۇنى بولمايدىغان گەپ يوق. ئۇ نېمە؟ ساھابىدىن ساھابە، تابىئىندىن تابىئىن. مۇشۇنداق نېمە قىلغان گەپ. مۇشۇ ئوخشاش بىر زاماندا ياشىغان ئادەم، بۇ ئادەم ئانىڭدىن، ئانىڭدىن، مانىڭدىن. ئەمما بۇ ئادەم قوپ ئىككىنچى ئەسىر ياشىغان ئادەمنىڭكى ئۆزىگە بۇنداقچۇ رىۋايەت قىلماي، ئاشتاق قىسمى نېمە؟ ئىسلام دىنىمىزدا بۇ ھەدىسنى قوبۇل قىلىشتا بۇ دۇرۇس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ھەر ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا تۇرۇپ بولالمايدۇ. مانا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگىنىدەك، بىر كۈنى ئا كېلىدۇ، بىر كۈنى ما قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن قېرىندىشىنىڭ ئۆزى كەلگەن ۋاقتىدا ئۇ ئەھۋال بۇنىڭ دەپ بەرگەندىن كېيىن، بۇنى ما مانداق دېدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مانداق دەپتىكەن دەپ ئاندىن كىشىدىكى ئادەمگە دەپ بېرىدىغان گەپ. دېدى بۇ ئۇبەي ئىبن كەئب. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن مۇسا ئاللانىڭكى رەسۇلىدۇر دەپ، مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا ئالاقىدار بولغان ھەدىسنىڭ ئۆزىچۇ گېپىنىچۇ قىلدى. ئەمما بۇ يەردە ما رىۋايەتنىڭ ئۆزىدە، چۈنكى بۇ ھەدىس مەشھۇر بولۇپ كېتىپتۇ. مەشھۇر بولۇپ كەتكەندىن كېيىن شۇ ئىمام بۇخارى پەزەكەر ھەدىس دەپ ئېلان كەلتۈرۈش ئارقىلىق بۇ ھېلىقى ھەدىسنى. چۈنكى بۇ ھەدىسنىڭكى ئومۇمىي تەپسىلىنى كىتابۇل ئەنبىيا دەيدىغان بىر كىتاب بار. شۇنى نېمە قىلىدۇ؟ سۆزلەيدۇ تولۇق بىلەن. ئەمدى بۇ يەردە مانى زىكىر قىلدى دەپ، مانى دەپ، بۇ يەردە پەقەت ھۆكۈمنى دېمەكچى ئەمدى بۇ يەردە. يەنى سۆز بىلەن بىر ئادەم شەرت قىلغان بولسا، دۇرۇس بولامدۇ، بولمامدۇ دېگەن. شۇنىڭ بىلەن دېدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، دېدى خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئەلەم ئەقۇل ئىننەكە لەن تەستەتىئە مەئىيە سەبرا دېدى. سەبرا. ئەلەم ئەقۇل ئىننەكە لەن تەستەتىئە مەئىيە سەبرا دېدى. ئايا، دېمىدىممۇ مەن؟ جەزمەن سەن، يەنى مۇسا ئەلەيھىسسالام دەۋاتىدۇ. قادىر بولالمايسەن مەن بىلەن سەبرى قىلىشقا دېمىدىممۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەنتى. بۇ يەردە ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر كۈنى بەنى ئىسرائىلنىڭكى ئۆزىدە، يەنى ھەدىسنىڭ مەزمۇنىدا، ئۆزىدىن ھازىر مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدە ئۆزىدىن كاتتا بىر ئادەمنىڭكى، ئىلىمدار ئادەم يوق ئىكەنلىكى دەيدۇ. دېگەندىكىن ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى سىناش ئۈچۈن، شۇنىڭ بىلەن سەندىنمۇ يۇقىرى بىر ئادەم بار دېگەندىكىن، يا ئاللا، ماڭا بىر ئۇچقاشتۇرسا شۇ ئادەمگە بىر ئىلىم ئۆگىنىۋالسام بولىتى دېگەندىكىن، ئۇنداق بولسا سەن دېڭىز ياقىسىدىن سەن مۇشتاق ماڭغىن. شۇ يەرلىك سەبەت نەرسىگە بىر نېمىنى ئېلىپ، بېلىقنى ئېلىپ، دېڭىز ياقىسىدىن ماڭىسەن. ماڭغاندىكىن شۇ بېلىقنىڭكى بىر يەرگە چۈشۈپ نېمە قىلىسەن؟ شۇ يەردە قاچانكى بېلىقنىڭكى ئۆزى چۈشكەن يەرنىڭكى ئۆزىدە مېنى يوقاپ، كەتكەن بولسا، بۇ ئادەم شۇ يەردە دەيدۇ. شۇ يەردە دېگەندىكى شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ماڭىدۇ، ئۆزىنىڭكى مېنى يىگىتى بولغان يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ماڭغاندىكى شۇ ماڭىدۇ، ماڭىدۇ، ماڭىدۇ. شۇنىڭ بىلەن بىر يەرگە بارغاندا يۇشا قوپۇپ، ۋاي، بۇ ھازىر نېمە يوق ئىكەن ئەمەسمۇ، بېلىق يوق ئىكەن، ئۇنتۇپ قاپتۇ ئەمەسمۇ، بۇ چۈشۈپ قاپتۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار كەينىگە يېنىپ بارىدۇ. كەينىگە يېنىپ شۇ يەرگە بېرىپ قالىدۇ، قاراپ قالسا بىر ئادەمنى ئۇ يەردە ئۇچقۇچىدۇ. ئۇچقاچقاندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكەن، سەن كىم؟ مەن مۇسا دېگەندىن كېيىن، بەنى ئىسرائىل مۇساسىمۇ دەيدۇ ئەمدى. دېگەن، ھە دېگەندىن كېيىن، ھە، نېمە گەپ دېگەندىن كېيىن، مەن مۇشۇنداق دەپتى دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا، ماڭا ھەمراھ بولغان بولساڭ، مەن بىر ئىش قىلسام سورىمايسەن. فلا تسألني عن شيء. مەندىن ھېچقانداق بىر نەرسە سورىمايسەن. مەن ئۆزۈم قىلىمەن، شۇنى قاراپ بىلىسەن دېگەندىكىن، ھە، ماقۇل دەيدۇ. ماقۇل دېگەندىكىن ئۇ يەردە، يەنى، بىر كىشى چىۋاننى ئاپىرىپ ئۇ يەردە ئۆلتۈرۈۋاتىدۇ، ئۇنىڭ تامنى ئۇ يەردە ئۇنى قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن، ھېلىقى كېمىنىڭ ئۆزى تېشىۋاتىدۇ دېڭىزگە. دېگەندىكىن شۇ يەردە ئاپىرىپ، ۋاي، بۇ قانداق گېپى، بۇ نېمىشقا؟ مەسىلەن، كېمىنى تېشىۋاتقان بىرىنچى قېتىم. بىر يەرگە دېڭىزگە يېتىپ بارسا، قاراپ بارسا، ساق كېمىنىڭ ئۆزى ئۆتۈپ بولغاندىن تېشىۋاتىدۇ ئەمدى. تېشىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ نېمىقان قىلىقى، بۇ قاراپ تۇرۇپ، بۇ نېمىنى، بۇ ساق كېمىنىڭ ئۆزى ساڭا بىر زەرەر قىلمىسا، بۇ ئادەمنى نېمىش تېشىۋاتتىڭ دەيدۇ. دېگەندىن كېيىن مۇشۇ يەردە ئەمدى نېمە؟ ھېلىقى خىزىر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ألم أقل إنك لن تستطيع معي صبرا دېگەن گەپنى مەن ساڭا دېمىدىممۇ؟ دەيدۇ. دېگەندىن كېيىن نېمە دەيدۇ ئۇنىڭدىن كېيىن؟ ۋوي، مەن ئۇنتۇلۇپ كەپتىمەن شەرتنى دەيدۇ. ئۇنداق بولسا ئەمىسە، تامام دەيدۇ. ئەمدى مۇ يەردە ئەمدى بولغان ئىدى، بىرىنچى قېتىم ئۇنتۇلۇش بولغانتى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. ئەمدى مۇ يەردە مانا مۇشۇ ھەمراھ بولىسەن دەپ ئىككىسى شەرت قىلىشتى ئاغزى گەپ بىلەن. مانا مۇشۇنداق شەرت قىلسا نېمە ئىكەن، ئۇ ھۆكۈمچۇ ئىگە ئىكەن. شۇ چاغدا بىرىنچى قېتىمدا ئۇنتۇلۇش بولدى، ئوتتۇرىسى قېتىمدا شەرت بولدى. ئەمدى بۇنىڭدىن كېيىن ئەگەر يەنە سوراپ قالساڭ، ئۇ چاغدا بولمايدۇ دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەيدۇ. ماڭغاندىن كېيىن بېرىپلا شۇ يەردە ئاندىن كېيىن بىر بالىنى ئۆلتۈرۈپ قويدى ئەمدى. ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەن ئاندىن ئىككىنچى قېتىم شەرت بولغانتى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، ئەگەر بۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بولۇپ قالسا، ساڭا مەن ھەمراھ بولمايمەن دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ ئۈچىنچى قېتىم بارغان ۋاقتىدا تامنىڭ قېشىغا، تام قىڭغىيىپ قالغاندىن كېيىن ئاپىرىپ بۇنى، نېمە، ھېلىقى خىزىر ئەلەيھىسسالام بۇنى تۈزەپ قويدى. قىڭغىيىپ چۈشۈپ كېتەي دېگەن تامنىڭ ئۆزىنى يۆلەپ قويىدىغان گەپ. يۆلەپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ۋاي، بۇنىڭغا بىز، بۇنىڭغا ئىش ھەققالدى. چۈنكى بۇ نېمىگە، بۇ يېزىغا كىرسەك، بىز مېھمان قىلغىلى ئۇنىمىغاندىكىن، بىز مانا ئىش ھەققىلى ئالىدۇ دەمدۇ بىر نەرسە دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ خىزىر ئەلەيھىسسالام ئەمدى، ھازا فىراقۇ بەينىك. مانا بىز بىلەن، مەن بىلەن سېنىڭ ئوتتۇرا ئايرىلغان ۋاقتىڭ مۇشۇ دەپ نېمە قىلىپ كېتىدۇ؟ ئايرىلىپ كېتىدۇ. ئەمدى ئۈچىنچى قېتىمدىكى قەستەن قىلغان گەپ ئەمدى مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ. دېگەندىكىن مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا دەپ مۇشۇ گەپنى نېمە قىلدى؟ ئۇنى تۇتتى. مۇشۇ گەپنى شۇ دېدى. دېسىمۇ ئۇنىمىدى ئاندىن كېيىن. ئايەتتە لقيا غلاما فقتله. بۇ ئىككىسى بىر غۇلامغا ئۇچقۇچ بىلەن ئۆلتۈردى. ئاندىن كېيىن ماڭدى، ئۇنىڭدىن كېيىن ئۇلار بىر تامنى ئىرادە قىلدى، شۇكى چۈشۈپ كەتكەن. ئۇنى تۈزلەپ قويدى. مانا مۇشۇ گەپچۇ شۇ ئەمدى، شۇ بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى شەرت دېگەننىڭ ئۆزىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مانا مۇشۇ ئايەتتە ئاللا تائالا ئىككىسى ئاغزاكى دېيىلگەن شەرتنىڭكى ئۆزى قىلىشىپتۇ. قىلىشقاندىن كېيىن ئېغىز ئارقىلىق بۇنى ئاللا نېمە قىپتۇ، ئۇنى قوبۇل قىپتۇ. قاندىن كېيىن بۇنداق قىلىشنىڭكى ئۆزى نېمە ئىكەن؟ دۇرۇس ئىكەنكى، بۇ ھەرگىز ئۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ شەرتنىڭ ئۆزى خەت يېزىپ ياكى ئىمزالىشىپ قىلمىسا بولىدىكەن دەيدۇ. ئەسلى مۇئمىن مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن ئەسلى شۇنداق قىلىنىدۇ. ئۇنى ئالاھىدە خەت يېزىپ كەتمىسە بولىدىغان گەپ. چۈنكى ئاغزى چىققان گەپنىڭكى ئۆزىنىڭكى ھەر بىرىنىڭكى مەسئۇلىيىتى بار. ئەمدى ئەسلى شۇنداق قىلىش كېرەكتى. بىزنىڭكى ئىمانىمىز، يەنى مۇشۇنى تەقەززا قىلىدۇ. لېكىن خەقنىڭكى ئۆزى، ئىنسانلارنىڭ ئۆزى ھەممىسى ئوخشاش بولمىغاندىكىن، ئېگىز پەس بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا شەرت قىلىنغان ياكى ئېلىم سېتىم دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە قىلغان بولسا، بىر مۇئامىلە قىلغان بولسا، جەزمەن بۇنىڭغا مانا رەسمىي يېزىشىپ، ياكى بولمايدۇ گۇناھنى، گۇۋاچىنى ئەكىرىپ مۇشۇنداق نېمە قىلىش كېرەك، ئۇنىڭغا ئىشنى شۇ قىلىش كېرەك. بۇنى بۇيرۇيدۇ ئەمدى ئۇ. بابۇ شۇرۇتى فىل ۋەلائى. بۇ شەرتلەرنى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. ۋەلادا. يەنى نېمىدە؟ ۋەلاكى، يەنى مىراستا. يەنى ئازاد قىلغان قۇلنىڭكى ئۆلگەندىن كېيىن قېلىپ قالغان مىراس ھەققىدە مانا مۇشۇنداق شەرتلەر قىلسا، ئۇ چاغدا ماڭا بولسۇن، ساڭا بولسۇن دېسە، ئۇ چاغدا بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى نەچچە قاتار تەكرار چىقتى بۇ گەپ. ئەسلى بۇنى ھەممە ئادەم، ئاڭلىغان ئادەم بۇنى ئۇقۇپ بولدى. شۇنداق بولسىمۇ، ئىمام بۇخارىي ئاشۇ ئايرىم-ئايرىم، گويا ئاشۇ بىر ھۆكۈم، بىر ھۆكۈم چىققاندەك ئاشۇ تەپسىلىيچە دەۋاتقان گەپ. شۇڭا بۇ كىتابنىڭ ئىسمى نېمە؟ جامى مۇسنەد. شۇ جامى دەپ ئاتىلىدۇ شۇڭا. پۈتۈن نەرسە ھەممىسى قالمايدۇ ئەمدى ئىشقىلىپ. مۇشۇ كىتابنى ئوقۇغان ئادەمنىڭكى ئۆزى بىلىپ، مانا ئىسلام دىنىمىزدىكى ئەھكام، ئۇنىڭدىن باشقا ھەممە نەرسىنى شۇ بىلىدۇ. مانا ئىمان، ئېتىقاد، ھەتتاكى ۋەھىينىڭكى قانداق چۈشكەنلىكىدىن تارتىپ باشلايدىغۇ ئەنە. شۇ يەردىن تارتىپ، ۋەھىيدىن تارتىپ، تا ئاشۇ قىيامەتكىچىلىك بولغان، قىيامەتتىكى قانداق ئىش بولغان دېگەنلىدەك، ھەم شۇنىڭدەك قۇرئانى كەرىمدىكى تەپسىرى دېگەنلىدەك ئايەتلەرنىڭكى ئۆزى تەپسىرى ھەممىسى شۇ بار. ئاجايىپ شامىل بىر كىتاب بۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشەم. كەلدى ماڭا بەرىرە. ئەمدى ما يەردە كەلدى دەيدۇ. رىۋايەتتىن كىردى دەيدۇ. مۇشتاق ئەمدى. سوراپ كەلدى دەيدۇ، مانداق دېدى دەيدۇ. دېدى بەرىرە. مېنى مۇكاتەپ قىلدى مېنىڭ ئەھلىم توققۇز ئاۋاققا. ھەر يىلى بىر ئوقىيە نېمە قىلىشقا، بېرىشكە مۇشتاق نېمە قىلدى، مېنى مۇكاتەپچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئەمدى ئاۋاق دېگەن ئوقىيەتۇننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ جەمئىسى. ئوقىيە دېگەن، بىر ئوقىيە دېگەن 40 دىرھەم كۈمۈشكەن. كۈمۈشنىڭ ئۆزى بىر ئوقىيە دەيدىكەن. ئانداق بولغاندىكىن توققۇز ئاۋاق دېگەن، 400 بولسا ئەمدى، يەنى 300 نەچچە ئەتراپىدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئايال دېدىكى، «فەئىنىنى، ماڭىچۇ ياردەم قىلىڭ» دېدى. دېگەندىكىن ئائىشەم دېدىكى، ئەگەر ياخشى كۆرسە ئۇلار، شۇنىكى ئەگەر ياخشى كۆرسە ئۇلار، شۇنىكى مەن سانىغايمەن. مانا ئۇ ھېلىقى پۇلنىڭ ئۆزىنى، مانا ئۇ ئۇلار ئۈچۈن سانايمەن. بوپتۇ، مەن ئالىمەن پۇلنى بېرىپ. ۋە بولىدۇ سېنىڭكى ۋالايىڭ مەن ئۈچۈن بولىدۇ، ئۇ چاغدا مەن قىلىمەن. مېنىڭ شەرتىم مۇشۇ، دېدى. دېگەندىكىن شۇ ئۇلار باردى بېرىپ، ئۆزىنىڭ ئەھلىگە، ئەھلى بېرىپ دېدىكى، مۇشۇ گەپنىچۇ ئۇلارغىچۇ دېدى. دېگەندە ئۇلارچۇ بۇ گەپنى ئۇنىمىدى. ياق. ئۇ ۋالانىڭ ئۆزى ئۇنىڭغا بولمايسۇن، بىزگە بولسۇن، دېدى. دېگەندىكىن شۇ بىلەن كەلدى. بۇ بەرىرە، مانا ئۇلارنىڭكى قېشىدا كەلدى، ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرغاندىكىن دېدى، بەرىرە، جەزمەن مەن توغرا قىلدىم بۇ ئىشنى ئۇلارغا. ئۇنىمىدى، مەگەر شۇكى بولغاي، ۋالا ئۇلار ئۈچۈن بولغاي، دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلىدى. ئەمدى ما يەردە ئاڭلىدى دەپتۇ، بارتى دەپتۇ. باشقا رىۋايەتتە، كىرىپ قالغانتى، يوقتى، يېتىپتىكەن دېگەن شۇ رىۋايەت بار ئەمدى. شۇنىڭ بىلەن خەۋەر بەردى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بولغان ئەھۋالنى شۇ، مۇشۇنداق، مۇشۇنداق دەپ، مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەندىكىن، بۇ گەپنىڭ ئۆزىنى ئائىشە پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، خۇزىھا، سىز ئۇنىچۇ نېمە قىلىڭ؟ ئېلىڭ. ۋە سېتىۋېلىڭ. ۋە شەرت قىلىڭ، ئۇلار ئۈچۈن ۋالانىچۇ شەرت قىلىڭ. چۈنكى ۋالا ئازاد قىلغان ئادەم ئۈچۈنچۇ بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ماقۇل دەپ ئائىشەم ئۇ ئىشنى قىلدى. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەردىن. ئادەملەرنىڭ ئىچىدە ئادەمنى قىچىرىپ، مۇشۇنداق، مۇشۇ يەردە تۇردى. تۇرۇپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاغا ھەمد ئېيتتى، ئاللاغا سانا ئېيتتى. سانا ئېيتىپ ئاندىن كېيىن دېدىكى، نېمە بىرمۇنچە ئادەملەرنىڭكى ئەھۋالىكى ئۇلار شەرت قىلدى، بىرمۇنچە شەرتلەرنىڭكى يوق ئاللانىڭ كىتابىدا. ئاللانىڭ كىتابىدا يوق شەرتلەرنى قىلىدۇ. بۇ ئادەمنىڭ ئەھۋالى نېمە بولۇپ كەتتى؟ توغرا بولامدۇ؟ دېدى. ئاندا بىر شەرتكە، ئاندا بىر نەرسە بولدى، شەرتنىڭكى ئۇ ئاللانىڭ كىتابىدا يوق. ئاللانىڭ كىتابىدا يوق بىر شەرتى قىلغان بولسا، ئۇ شەرت نېمىدۇر؟ باتىلدۇر. نېمە ئۇ؟ باتىل. شۇڭا ھەر قانداق شەرتنىڭكى ئۆزى، قىلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە جەزمەن ئىسلام دىنىمىزدىكى روھىغا ئۇيغۇن شەرتچۇ بولۇشىچۇ كېرەك. شۇ قاتاردا بىر ئادەم بىر ئادەمگە، ياكى نېمە قىپتۇ، مەسىلەن، ئىشلىتىپتۇ دەيلى. ئىشلەتكەن ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم دەپتىكى، سەن ناماز ئوقۇمايسەن ياكى جۈمەگە بارمايسەن دەپ مۇشتاق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرت مەقبۇلچۇ ئەمەس. ئۇنىچۇ ئۇنىماسلىقچۇ كېرەك. چۈنكى ئىسلام دىنىمىزدىكى شەرتى نېمە؟ مانا بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇش، ھەپتىدە بىر كۈنچە جۈمە ئوقۇشتىن ئىبارەت ئۇ شەرتى قىلىقلىق. ئۇنداق بولغاندىكىن، ما ئادەمنىڭكى شەرتى بىزنىڭكى دىنىمىزنىڭكى مانا كىتابىدىچۇ يوق. يوق بولغاندىكىن بۇ مۆتىبەرچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن بۇنداق شەرتلەرنىڭ ئۆزى نېمە؟ باتىل. ۋە ئۇنىڭدىن باشقا جىق ئىشلارنى قىلىدۇ. مەسىلەن، ئېلىم-سېتىم ياكى تىجارەت بىر ئىشنىڭ ئۆزىدە ھارام بولغان ئىشنىڭ ئۆزىنى مۇشۇنداقچۇ قىلىپ قويغان گەپ. قىلىپ قويغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق شەرت قىلغان گەپ. شەرت قىلغان ۋاقتى ئۆزىدە بۇنداق بىر شەرتنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولىدۇ. مانا بولۇپمۇ ھازىر دۇنيانىڭ ئۆزىدە بۇنداق ئىشنىڭ نېمىسى ناھايىتى جىق. مۇشۇنداق ئىش بولۇپ قالغان بولسا، ئۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىچۇ دىققەتچۇ قىلىش كېرەك. مانا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، قەزائۇللاھى ھەق. ئاللانىڭ ھۆكمى ھەقتۇر. ئاللانىڭ ھۆكمى نېمە؟ ھەق. ھەق بولغاندىن كېيىن قالغانلارنىڭكى ھۆكمى نېمە؟ باتىل. ۋە ئاللانىڭكى شەرتى نېمىدۇر؟ ئۇ ئىشەنچلىكتۇر. نېمە ئۇ؟ ئىشەنچلىك. پەقەت ۋەلا ئازاد قىلغان ئادەم ئۈچۈن بولىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ھۆكمى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق ۋالادا خاتا شەرتنى قويغان بولسا مەقبۇل ئەمەس، توغرا شەرتنى قىلغان بولسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى شەرت قىلغان بولسا بىر ئادەم، مانا مۇزارەئەتتە، يەنى تېرىقچىلىق قىلىش، دېھقانچىلىق قىلىشىش ئىشىدا شەرت قىپتۇ نېمە دەپ؟ قاچانكى خالىسام مەن سېنى چىقىرىۋاتىمەن دەپتۇ. ئەمدى مۇزارەئەت دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا بىز مانا كىتاب مۇزارەئەت دەپ ئوقۇدۇققۇ ئەمدى. ئوقۇغان ۋاقتىمىزدا مۇزارەئەت دېگەن، يەنى تېرىقچىلىق قىلغان ئىش، تېرىقچىلىق ئىشىدا مۇئامىلە قىلىشىش. ئۇ قانداق بولىدىكەن؟ ئۇ دېگەننىڭكى ئۆزى، مەسىلەن، زېمىننىڭكى ئۆزىنى بىر ئادەمگە كىراغا بېرىدىغان گەپكەن. كىراغا بەرگەندىكى بۇنىڭغا قارىتا ئاندىكى بۇ ئادەم قۇشنى چىقىرىدىكەن. ھەم ئۇنىڭكى ھېلىقى ئىشلەش، شۇ بىر نەرسە كېرەكلىك خىراجەتنىڭ ھەممىسى بۇ ئادەم قىلىدىكەن. قىلغاندىن كېيىن بۇنىڭكى چىققان نەرسىنىڭكى ئۆزى زېمىننىڭكى ئىگىسى بىلەن بۇ ئىشلىگەن ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بۆلۈشىدىكەن. بۇ نېمە بولىدۇ؟ مۇزارەئەتچۇ بولىدۇ. مانا مۇشۇنداق قىلغان ۋاقتىمىزدا بۇ ئادەم دەپتىكى، بوپتۇ، مەن مانا سېنى كىراغا بېرىمەن، يا مۇددەتنى دېيىشمەي. مانا مەن كىراغا ئالدىم ياكى بەردىم دەپ، ئۇنىڭدىن كېيىن دەپتىكى، مەن خالىغان ۋاقتىمىزدا زېمىننىڭ ئىگىسى دەيلى ئەمدى، چىقىرىۋاتىمەن دەپتۇ. دېسە، بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۇ ۋاقىتتىكى مېنى قايدۇرۇۋىدى ئەھلى خەيبەر ئابدۇللا ئىبنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنى قايدۇرۇۋىدى. يەنى بۇ يەردە پەدەئە دېگەن، پەدەئە يەپتەئۇ دېگەن، پەدەئ دېگەن گەپنىڭ ئۆزى بىر قولنىڭكى ياكى پۇتنىڭكى ئاللا تائالا ياراتقاندىن كېيىن مۇشۇنداق تۈپتۈز يارىتىقلىق. بۇنى ئاپىرىپ، مەسىلەن، ما قول ما يەردە چىقىپ كېتىش ياكى بىر ئادەمنى مۇشۇنداق تارتىش يا بىر يەرگە يىقىلىش ئارقىلىق مانا مۇشۇ يەردىن ئاجراپ كېتىدۇ. ياكى قېيىپ كېتىدۇ ئۇسقاننىڭ ئۆزى. بۇ نېمە دەيدۇ ئەرەب تىلىدا؟ پەدەئ دەيدۇ، يەنى چىكەتتى دەيدۇ، مەسىلەن، چىكىتىپ قالدى، مەسىلەن، يا نېمە قالدى، پۇتۇم چۇچۇپ كەتتى ياكى بولمايدۇ، چىكەتتى ياكى سۇندى، باشقا سۇندى، سۇندى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭكى ماڭالمايدىغان ھېلىقى ما يەردىن چۇچۇپ كېتىپتۇ ئەمدى. مۇنداق دېسەك ياخشى ئىكەن. چۇچۇپ كېتىپتۇ، چۇچۇپ كەتكەن بولسا، مانا پەدەئە دېگەن چۇچۇپ كەتتى دېگەن، چۇچۇسىما، ئۇ چاغدا ما يۆتكىلىپ كەتتى دېگەن گەپ بولدى، قىلغىيىپ قالدى ئەمدى، توكوس، توكوس قىلىپ. بۇ نېمە دەيدىكەن؟ ئەرەبچىدە پەدەئ دەيدىكەن. يەنى بۇ ئەھلى خەيبەرنىڭ ئۆزى ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى قولى بار، تۆۋەندە كېلىدۇ. قول پۇتنىڭ ئۆزىنى قانداق بولدى بۇ ئادەمنىڭكى ئۇخلاپ قالغان ۋاقتىدا ئاپىرىپ بۇلار بۇنى نېمە قىلىدىكەن؟ بۇنى ئاشۇ تۇتۇپ سۆرەپ ئاپىرىپ پۇتىنى ئاشۇ قولى بىلەن پۇتىنى ئاشۇ تارتىپ، شۇ ئۇنى قارىپ بۇنى چۇچۇتۇۋاتىدىكەن، ئايرىۋاتىدىكەن. يەنى ماڭالماي قىلىپ قويىدىكەن. بۇ ئەھۋال شۇ ئىكەن. ئەمدى بۇ ئەھۋال نېمە ئىكەن دېسە، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ خەلىپە بولىدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن. خەلىپە بولغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشكەن، يەھۇدىينىڭكى خەيبەرلىرى ئانىڭدا مۇزارەئەت قىلىشىدۇ. قىلىشقاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرى دېگەن ھەدىسكە ئاساسەن، مانا ئاللا تائالا خالىغان مۇددەتتە بىز سىلىنى مۇشۇ يەردە قويىمىز. نۇقرىئۇكە ما شائەنى ياكى ما شائەنى ما شائاللا دېگەن ئوخشىمايدىغان رىۋايەت بار. مانا مۇشۇ يەردە ئاللا تائالا خالىغان يا بىز خالىغان مۇددەتكە ئەمسە مۇشۇ كېلىشىمگە ئاساسەن بولىدۇ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ كېتىدۇ. ئۇنىڭ كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ ئەنھۇ خەلىپە بولدى، بۇ گەپ يوق. ئەمما ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانى كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن بۇ ئىش ئىجرا قىلىنىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا مۇشۇنداق دېگەن تۆۋەندە دەيدۇ. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق بوپتىكەن دېسە، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ خەيبەرنىڭكى يەھۇدىيلىرىنىڭكى ئۆزىدىن بۇ ئېلىنغان چىققان مەھسۇلاتنى ھېسابلاپ ئېلىپ كېلىشنى ئەۋەتىپتىكەن. ئەۋەتكەندىن كېيىن قانداق بولدى شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ يەردە ئۇخلاپ قالغان كېچىسىدە بۇ يەھۇدىيلار بىرىشىپ كېلىپ، ئاشۇ قول پۇتنىڭكى ئۆزىنى سۇندۇرۇۋالىدىكەن. قايرىپ ئاشۇ قارىۋالىدىكەن-دە. قاراۋاتقاندىن كېيىن شۇڭا مۇشۇنداق ئىش بولدى دەيدىكەن. مۇشۇنداق ئىش بولدى دېگەندىن كېيىن بۇنى ئۆمەر رەزىياللاھۇ بىلىپ ۋە ئۇنىڭدىن باشقا بۇمۇ بار. يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ يەھۇدىيلارغا شۇ ۋاقىت خىيانەت قىلىپ، خىيانەت قىلىپ، ئالداپ، مېنى مۇسۇلمانلارنى بوزەك قىلىپ ئۇنىمايدىكەن. ئۇنىمىغاندىن كېيىن شۇڭا ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ما ئىشنى كۆرۈپ، يەھۇدىيلارنى سۈرگۈن قىلىشنى شۇ ھۆكۈمچۇ قىلىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىينىڭ بېشى كېلىدۇ. ۋاي، ئۆمەر، نېمە قىلىۋاتىسەن؟ ھە، مۇشۇنداق سېنىڭكى پەيغەمبىرىڭ ئەبۇل قاسىم بىزگە مۇشۇنداق دېيىشكەن ئەمەسمىدى؟ سەن نېمىشقا ئۇنداق پەيغەمبەرنىڭ گېپىگە ئۇنىمايسەن دېگەندىن كېيىن، ھەي، ساڭا نېمە دېگەن شۇ ۋاقىت ئۆزىدە؟ سەن شۇ ۋاقىت ئۆزىدە سېنىڭكى تۆگەڭ بىر كېچە، بىر كېچىدىن كېيىن مۇشۇنداق ما يەردە سۈرگۈن قىلىدۇ دېگەنلىدەك، مەن مۇشۇنداق گەپنى قىلغانچۇ ئەمەسمىدى؟ ئەمەسمىدى؟ سەن بۇنى ئۇنتۇلۇپ قالدى دەمسەن؟ سەن بىزنىڭكى قىلغان ئەھدىنىڭكى ئۆزىگە ۋاپا قىلماي، مەن مۇشۇنداق خىيانەت قىلدىڭ. بۇ بىر ناھايىتى جىق خىيانەت قىپتىكەن بۇلار. ئاشۇ ھېلى ئاشۇ چىقمىدى دەپ، ھېلى بىر نەرسە قىلدى دەپ، ئادەم كەلسە ئۇرۇپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، بۇلار بۇنداق جىنايەت ئۆتكەزگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە تېرىقچىلىق قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما جەزىرەتۇل ئەرەبنىڭ ئۆزىدە ئىككى دانە دىن ياشىمايدۇ دەپتىكەن. دىن ياشىمايدۇ دەپتىكەن. دېگەندىن كېيىن جەزىرەتۇل ئەرەب قاۋۇ. جەزىرەتۇل ئەرەب دېگەن ما تەرەپ قىزىل دېڭىز، ما تەرەپ شو دەرياسى دەيمىزغۇ ئەمدى ئەرەب پارس قولتۇقى دەيدىغۇ ھازىر. مانا مۇشۇ جەنۇب تەرەپ دېگەن ئەمدى ھىندى ئوكيان، يەمەننىڭكى نېمىسى. مانا ئۈچ تەرەپنىڭكى ئۆزى دېڭىز قورشاقلىق. قورشاق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئارال دۆلىتى دەيدۇ گەپ. جەزىرەتۇل ئەرەب دېگەن ئەرەب يېرىم ئارال. يېرىم ئارال دېگەن نېمە گەپ؟ ئارال دېگەن ئەتراپى سۇ بىلەن قورشالغان يەرنىڭكى ئۆزىنى ئارال دەيدۇ ئەمدى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن جەزىرەتۇل ئەرەب دېگەن گەپنىڭ ئۆزى جەزىرە دېيىشنىڭكى ئۆزىچۇ شۇ. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇنداق دېگەن، ما ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق ئىككى دىن ياشاشقا بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ھۆكۈم قىپتىكەن. بۇنىڭغا ئاساسەن، ئەمدى ئەبۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلماپتىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى ئىككىنچى قەبىلىنىڭ ئۆزى قىسمى. چۈنكى نېمىشقا دېگەن ۋاقىتتا يەھۇدىينىڭكى ئاشۇ مەدىنەدە ياشاۋاتقان يەھۇدىينىڭ ئۆزى بەك جىق خىيانەت قىلدى. ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۆلتۈرىمەن دەپ، ئەنە ئاشۇنداق قىلىق ئەمەسمۇ؟ ھېلىقى قوينىڭكى ئۆزىگە زەھەر بېرىپ بېرىدۇ يەنى. قالغانلار ئۆلۈپ كېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئېغىر يارىلىنىپ، شۇنىڭ بىلەن ھاياتنىڭ ئاخىرىغىچە بۇنىڭكى تەسىرى قالمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ تۇرۇپ قالغان گەپ. يەنى شۇ ھەدىسچە چىقتى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق خىيانەت. ئەسلى يەھۇدىينىڭكى خىيانەت. ئەسلى نېمىسى ئۇنىڭكى تەبىئىتى. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭكى ئېتىقادىدا يەھۇدىي بولمىغان مىللەتنىڭ ئۆزىنى سىز قانداق قىلىپ ئۇنىڭدىن پايدىلانسىڭىز، ئۇ ھالال دەيدۇ ئەمدى. ئۇ نېمە؟ ھالال. ئاللا سىز مۇشۇ يەھۇدىيدىن باشقا بولغان خەلقلەرنىڭ ئۆزى سىز ئۈچۈن خىزمەت قىلىپ، قۇل قىلىپ يارىتىپ بەردى دەيدۇ. مۇنداق ئۇ مۇتەئەسسىپ بەك ئېغىر. مۇنداق ئېغىر. بۇنى ئەمدى بالىلىرى كىچىك چاغدا دەپ دەۋەرگەندىن كېيىن، ئۇ بالام قانداق چوڭ بولىدۇ ئەمدى؟ ھە، بىز دېگەن ناھايىتى كاتتا ئادەمكەنمىز. بىز دېگەن ئەڭ چوڭ پەيغەمبەرنىڭكى ئىبراھىمنىڭ بالىلىرىكەنمىز. نەسلىدىن كېپتىمىز. مەن تارىختا بۇ يەر بىزگە ئاللا تائالا ئالاھىدە ئېتىبار قىلىپ، مەن تارىختىن بۇيان جىق پەيغەمبەر ئەۋەتىپتىكەن. ئىبراھىمنىڭ زامانىدىن تارتىپ، مەن ئىسانىڭ زامانىغىچىلىك. يەنى ئىساغا ئۇنىمايدۇ ئەمدى ئۇلار. ئۇنىماي شۇ ئۆزىنىڭ مەنپەئەتى توغرا كەلمىدى. روما ئىمپېراتورىغا چېقىپ بۇنى ئاپىرىپ، ئانى سولىتىۋاتىدۇ. يەنى ئۆلتۈرىمەن دېگۈزۈپ قالغاندىكىن ئاللا مېنى نېمە قىلدى. مۇشۇنداق خەلق بۇ ئەمدى. مۇشۇنداق دېگەن بولغىنى بۇلار ئۆز ئىچىدە ئاندىن كېيىن بۇ يەر ناھايىتى چوڭ بىر نەرسە پەيدا بولۇپ، ئاندىن كېيىن باشقا مىللەت، باشقا يەرگە بارسىمۇ، ئاسمان ئەسلى بولمايدۇ. خوتۇن ئالسىمۇ، يا ئەر تەگسىمۇ بۇنى بىلىدۇ. ھا، ياقا دەپ ئۆزىنىڭ شەھۋىتىگە ياكى بولمايدۇ ئۇنىڭكى پۇلىغا مانا نېمە قىلىپ، ئۇنى گۆل بولۇپ تېگىدىغان ئىش يوق. نېمە يوق ئۇنىڭدا؟ ئىش يوق. ئىش يوق بولغاندىكىن بۇلار داۋاملىق مۇشۇ ساقلاپ قالىدۇ. چۈنكى نېمىشقا؟ ھەرقانچە خاتا ئىشنى ئاشتاق قىلسىمۇ، بۇ غەيرىي قىلغاندىكى بۇ ھالال، ئەمما بىزگە ھارام. ئۇنداق بولغاندىكىن بىز ئاشۇنداق قىلىمىز دەپ ئولتۇرۇپ، ئاشۇنداق سىرتتىن خوتۇن ئالىدىغان ياكى سىرتتىكى ئادەم تېگىشكە بولمايدىغان گەپ. چۈنكى ئايرىم بىر مىللەت، ئەڭ مۇختارۇللا دەيدۇ قۇرئانى كەرىمدە. ئاللا تائالانىڭ تاللانغان، مانا ئاللا تاللىغان ئىنسان دېگەندىكىن، ۋاي سىزگە ئانداق مۇنداق دېگەن ھەرگىز، مەسىلەن، ھەممە ئادەم ئاشتاق بولىدۇ، يەنى بىر چوڭ، مەسىلەن، ئائىلىنىڭ ئىشى شۇ، تەگمەي ئاشتاق. مانا مۇشۇنداق چوڭ بولۇپ، ئاسسىمىلياتسىيە بولماسلىق سەۋەبى شۇ. مانا شۇ. يەنە بىرسى بۇلار دىنىغا بەك نېمە ئۇ؟ چىڭ مۇستەھكەم. ئاجايىپ خۇراپىي، مۇتەئەسسىپ بۇلار. مانا مۇشۇ ئەسلى رەسمىيەتلەر بەك جىق بۇنىڭكى. بۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇنىڭكى دىنىدا مۇستەھكەم تۇرۇپ، ئۇنىڭكى ئاسسىمىلياتسىيە بولمايدىغاننىڭ ئۆزى شۇ. يەنە بىر تەرەپتىن بۇنى خىيانەت قىلىدىغاننىڭ ئۆزى شۇ. مانا ھازىرقى ياشاۋاتقان بىزنىڭكى دۇنيادىمۇ مانا مۇشۇلارنىڭكى خىيانەت قىلىپ، ئاش قالاپ تۇرۇپ، دۇنيا ھەممە ئادەم قاراپ تۇرسا، ئۇنىڭ ھېچقانداق پىسەنت قىلماي ئۆلتۈرۈپ، ئاش ئاياللارنى، كىچىك بالىلارنى ئۆزى كىم قىلالايدۇ ئۇنى؟ كىمنىڭكى نېمىسى كۆتۈرىدۇ؟ شۇڭا ئاللا تائالا بۇنىڭكى قەلبىسىنى قۇرئانى كەرىمدە تاشتىنمۇ قاتتىق دېگەن مۇشۇنداق قاساۋەت جەھەتتە ئەڭ قاتتىق مىللەت بۇ دەپ تەسۋىرلىگەن سەۋەبىچۇ شۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇلار؟ ئوچۇق ئاشكارا دەيدىغۇ ئەنە. بىزنىڭكى خىزمەت قىلىشىمىز ئۈچۈن ياراتقان. بۇنىڭكى بۇ يەردە ياشاش ھەققى يوق دەپ ئاشۇ چوڭ-چوڭ ئادەملىرى ئەنە قورقماي، ھازىر ئەنە دۇنياغا ئېلان قىلىۋاتىدۇ بۇلار. مۇشۇنداق رەسۋا مىللەت. دۇنيانىڭ بېشىغا مۇشۇ چىقىپ قالغاندىكىن، شۇڭا دۇنيانىڭكى رىتىم نېمىلىرى ھەممىسى بۇزۇلۇپ كەتتى. پارچە-پارچە بولۇپ كەتتى ھازىر دۇنيا. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلىۋىدى، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بىر كۈنى خۇتۇبە ئوقۇپ، شۇنىڭ بىلەن دېدىكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بولغان ئىدى، مۇئامىلە قىلغان ئىدى خەيبەرنىڭكى يەھۇدىيسى بىلەن، ئۇلارنىڭ ماللىرىغىچۇ نېمە قىلغان؟ ئۇلارنىڭ ماللىرىغا مۇئامىلە قىلغان. يەنى قانداق مۇئامىلە قىلغان؟ يەنى زېمىن، مانا ئىسلام دىنىنىڭ، بۇ مۇسۇلمانلارنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئانىڭكى چىققان يۈكىنى، مەھسۇلاتنىڭ ئۆزىنىڭكى يېرىمى ئۇنىڭكى. مۇشۇ مۇئامىلە قىلغان ئىدى. ۋە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، نۇقرىكۇم ما ئەقەررەكۇمۇللاھ. توختىتىمىز سىلىنى، مادامىكى ئاللا سىلىنى توختاتقان مۇددەتتە، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى مانىدا ما ئەقەررەكۇمۇللا دەيدۇ. يەنى ئاللا سىلىنى ماشۇ يەردە توختاتقان قەدەر دېگەن گەپچۇ بار. ئەمدى يۇقىرىقى گەپنىڭ ئۆزىدە بىز خالىغان نېمىدە، مانا مۇسۇلمانلار خالىغان مۇددەتتە مۇشۇنداق سىلىنى نېمە قىلىمىز ئۇنى؟ توختىتىمىز دېگەن گەپ. دېگەندىكىن يەنە دېمەك، بۇ يەردە ئاللا توختاتقان مۇددەتتە دېگىنى، يەنى مۇسۇلمانلار توختاتقان مۇددەتتە. يەنى قاچانغىچە توختىتىدۇ؟ ئۆزىنىڭكى نېمىسى كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ ۋاقىتتا مۇسۇلمانلارغا باغلىق. ئەگەر يەنە ئۇلار خىيانەت قىلىپ تۇرسا توختاتسا نېمە؟ ئەمما خىيانەت قىلىپ توختاتمايدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى. ۋە جەزمەن ئابدۇللا ئىبنى ئۆمەر چىققان ئىدى ئۆزىنىڭكى مېلىغا شۇ يەردىكى. خەيبەرگە مېلىنىڭ قېشىغا بېرىپ، ئەمدى بۇ يەردە شۇ مالنىڭكى نېمىسىنى ئېلىپ كېلىمەن دەپ چىققان ئىدى. شۇنىڭ بىلەن فەئۇدىيە ئەلەيھى مىنەل لەيل. شۇنىڭ بىلەن بۇ ئابدۇللا ئىبنى ئۆمەرگە كېچىدە تاجاۋۇز قىلىندى. كېچىدە. كېچىدە ئۇخلاپ قالغان ۋاقتى ھازىر دېگىنىمىزدەك قانداق بولدى دېسە، بەزىلەر دەيدۇ، بۇنى سېھىر قىلغان دېگەنلەرمۇ باركەن. بەزىلەر مۇشۇنداق ئۇرۇپ، مۇشۇنداق پۇت-قولىنى مۇشۇنداق مىدىرماي نېمە قىلىپ، مۇشۇنداق قارىۋەتتى دېگەنلەرچۇ باركەن. مۇشۇنداق، يەنى بۇ قانداق تاجاۋۇز قىلسا، ئاشۇنداق قىلغانلار باركەن. بۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇنى قىساس ئالماي نېمە ئۈچۈن بۇنداق قىلدى ئۆمەر رەزىياللاھۇ دېسە، چۈنكى ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بۇ، ئۇ ئىشنى قىلغاننى بىلمەيدىكەن، كىم قىلغانلىقىنى. كىم قىلغانلىقىنى ئۇ مۇئەييەن بىلمىگەندىكىن، كېچىسى قاراڭغۇ بولغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھۆكۈم مۇشۇ ئىتى، ئۇنىڭ مۇشۇنداق خىيانەت قىلغاندىكىن، بۇنى سۈرگۈن قىلىمىز دەپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ماڭا گېپىنى دېيىشى شۇ. شۇنىڭ بىلەن مانا قارىلىپ كېتىلدى. ئۆمەرنىڭ، ئۇ ئابدۇللانىڭكى ئىككى قولى ۋە ئىككى پۇتى شۇ قارىلىپ كەتتى. يەنى سۇنۇپ كەتتى، يەنى چۆچۈتۈۋەتتى. يوق، بىز ئۈچۈن بۇ ئورۇندا مانا بۇلاردىن باشقا دۈشمەن يوق. بۇلاردىن باشقا ھەممىسى يەھۇدىي ئۇ. دۈشمەنچۇ يوق. مانا بۇلار بىزنىڭكى دۈشمىنىمىز ۋە تۆھمەتۇنا ۋە بىزنىڭكى تۆھمەت قىلىپ، مانا مۇش ئادەم، مۇش جىنايەتنى ئۆزى مۇش قىلدى دېگەن ئادەملىرىمىز بۇ دەيدۇ. تۆھمەت دېگەندە يەنە ئاساسسىز ئەمەس. يەنى بىز ئىتتىھام، يەنى جەزمەن مۇشۇ ئادەم قىلدى دەپ گۇمان قىلىدىغان ئادەملىرىمىز بۇ دەيدۇ. پۈتۈن خاتا ئىشنىڭ ھەممىسى شۇ مۇشۇ دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىلىپ بوپتىكەن، شۇ ۋاقىتتا دېگەن گەپ، يەنى بىزنىڭ دۈشمىنىمىز دەپتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دۈشمەنلىك مېنىڭ ھازىر كەلگۈچە دۈشمەنلىك بولۇۋاتىدۇ. بۇ دىنىي تەرەپتىن دۈشمەن، ئەمما مىللىي تەرەپتىن نېمە ئەمەس؟ بۇ دۈشمەن ئەمەس. بىزنىڭكى دىنىي ۋە مىللىي تەرەپتىن دۈشمىنىمىز نېمە؟ خىتاي. نېمە ئۇ بىزگە بىۋاسىتە زىيان يەتكۈزۈپ، زېمىنىمىزنى بۇلاپ، مۇشۇنداق بىزنى سۈرگۈن قىلىپ، مۇشۇ دۆلىتىمىزنى بۇلىۋالغاندىن كېيىن، بىزنىڭكى ھەم مىللىي، ھەم نېمە دىنىي تەرەپتىن، چۈنكى ئاتېئىست، بۇ تەرەپتىن نېمە ئۇ؟ دۈشمەن. ما يەھۇدىينىڭ ئۆزى بىز مىللىي ئېتىبارى بىلەن، زېمىن ئېتىبارى زېمىننى بېسىپ قالمىسىمۇ، لېكىن دىنىي تەرەپتىن دۈشمەن. چۈنكى ئىسلام دىنىمىزغا زىيان يەتكۈزگەن ئىش پەۋقۇلئاددە نېمە ئۇ؟ ناھايىتى جىق. تارىختىن بۇيان شۇنداق جىق بولغان. ھەتتاكى ئىسلام دۇنياسىدىكى ھازىرقى چوڭ ئىككى مەزھەپ بار، ھازىر نېمە قىلىۋاتقان. بىرسى شىئە، يەنە بىرسى نېمە؟ سۈننىي. بۇ شىئە سۈننىينىڭكى بارلىققا كېلىشىنىڭ ئۆزى ئۇنىڭكى ئارقىدا ئابدۇللا ئىبن سەبە دېگەن شۇ يەمەندە ياشاۋاتقان يەھۇدىيلارنىڭ كۈچكە ئۆتۈشى، مەن مۇسۇلمان بولدۇم دەپ، ئاشۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ كەينىگە گەپ دەپ، ئانداق قىلدى، مۇنداق قىلدى، يېۋالدى، ئىچىۋالدى، تۇغقانلىرىنى قويدى دەپ ئولتۇرۇپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ھەتتاكى بۇ نېمە ئاندىن؟ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ مۈرىسىنى ئېلىپ، ئوسمان رەزىياللاھۇ تائالا مىسىردىكى ۋالىينىڭ ئۆزى باشقا ئابدۇراھمان ئەبۇ بەكرى قىلغان بولسا، بۇنى ئاشۇ باشقا بىر ئادەمگە مۆھرىنى ئېلىپ، ئاپىرىپ خەت ئەۋەتىپ، ئەگەر ئابدۇللا ئىبن نېمە، ئابدۇراھمان ئىبن ئەبۇ بەكرى كەلگەن ۋاقتىمىزدا سەن ئۆلتۈر دېگەن گەپنى ئۆزىنى ئەۋەتىدىكەن. بۇنى بۇ يەر تۇتۇۋالىدىكەن. بۇ تۇتۇۋالغاندىن كېيىن قاراپ باقسا، ئوسمان رەزىياللاھۇ ئەنھۇنىڭ غۇلامى، خىزمەتچىسى، سەن بۇ كىمنىڭ بۇ دېگەندىن كېيىن، مۇشۇ ئوسماننىڭ نېمىسى شۇ. شۇڭا بۇنى ئەكىپ، ئاندىن كېيىن ئابدۇللا سەپەر بۇنى بۇ پۇرسەت تۇتۇپ كۆردۈڭمۇ؟ مۇشۇنداق خىيانەت قىلدى دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئەكىرىپ، شۇڭا مەككىنىڭكى، مەككە، مەدىنەنىڭ ئۆزىنى بېسىپ كىردى ئەمدى. ھەر شۇ ۋاقىتتا ھەممە كۇفىدىن كېلىدۇ، مىسىردىن كېلىدۇ، شامدىن كېلىدۇ. مۇشۇنداق ھەج نېمىدىن مەۋسۇم پايدىلىنىپ، بۇلار ھەممىسى شۇ يەردە بىرلىشىپ، شۇ بىلەن ئايەت ھۇجۇم قىلىپ، شۇ بىلەن بۇ يەردە ئوسمان رەزىياللاھۇ تائالا شېھىت شۇ قىلغۇزۇۋاتىدۇ. شېھىت شۇ قىلغۇزۇۋاتىدۇ. شۇ چاغدىن تارتىپ بۇ دۈشمەنتىن، مانا مۇشۇنداق پىرقىلارنىڭ كەينىدە ئاشۇلار بار. شۇنىڭدەك ھازىرقى زامانىمىزدىكى يېڭىدىن چىقىۋاتقان، مانا مۇسۇلمانلارنىڭكى ئەڭ ھەسساس، ئەڭ بەك نېمە مۇھىم بولغان، ناھايىتى نازۇك بولغان مەسىلىلەرنى تۇتۇۋېلىش ئارقىلىق، شۇ ئارقىلىق مۇسۇلمانلارنى ئازدۇرىدىغان، ئۇ مۇسۇلمانلارغا مۇشۇنداق تىرە-پىرە قىلىپ ۋەيران قىلىۋاتىدىغان ئىشنىڭكى ئارقىدا نېمە بار؟ يەنە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە يەھۇدىي ۋە يەھۇدىيلاشقان ئىنسانچۇ بار. بۇ ئېنىق. يەنى بۇ يەر داۋاملىق ھەممە شۇ ئەمەس، شۇ. ئامېرىكىمۇ شۇ، ئامېرىكىنىڭكى ئىچىدىكى ھەممىسى شۇ. شۇ، شۇ. ۋە جەزمەن مەن كۆردۈم دەيدۇ ئەمدى. رەئەيتۇ دېگەن كۆز بىلەن كۆردۈم دېگەن ئەمەس، يەنى مەن ئويلاندىم، پىكىر قىلىپ بىلدىم. ئۇلارنى سۈرگۈن قىلىشنى، ئەجلا يۇجلى ئىجلا دەيدۇ، قوغلاپ چىقىرىش، يەنى سۈرگۈن قىلىشنى، مەن خەيبەردىن سۈرگۈن قىلىش. نەگە؟ شۇ چاغدا تەيما دەيدۇ، يۇقىرى بابتا دېسەم، نېمە قىلدى، ئۆتتى. تەيما دېگەن شۇ ۋاقىت ئۆزىدىكى پەلەستىندىكى بىر يەر، شام تەرەپتىكى بۇ يەرگە سۈرگۈن قىلىۋېتىشكەن. تېخى ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى ھېلىقى قارىغان چاغنىڭ ئۆزىدە ئۇ شام تەرەپ، پەلەستىن تەرەپنى تېخى پەتھى قىلمىغان ۋاقىت ئوخشايدۇ. شۇنى مەن نېمە قىلىپ قالدىم، ئويلاپ قالدىم، دەپتۇ. ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ مەككە، بەيتۇل مۇقەددەس پەتھى قىلىدۇ، پەتھى قىلغاندىن كېيىن ئۇ يەردە رەسمىي كېلىشىدۇ. ئۇلار ھېچقانداق بىر قىلمايدۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا، شۇ پەتھى قىلىدۇ. شۇنىڭ بىلەن مۇسۇلمانلار ئىگە بولىدۇ. پەلەستىندىكى ئېپتى شۇ ۋاقىت ئۆزىدە شۇنى تارتىپ، ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ قولىدا چۈشۈپ تۇردى. 1200 نەچچىنچى يىلغىچىلىك. ئۇندىن كېيىن بىر مەزگىل ئاندىن كېيىن غەربلەرنىڭكى، سەلب دەيدۇ، ئۇ 70 يىل ئەتراپىدا يەنە ئۇ غەربلەرنىڭكى، يەنى ئەھلى سەلمنىڭ قولىدا قالدى. ئۇنىڭكى سالاھىددىن ئەييۇبى چىقىپ، ئۇنىڭكى ئېلىپ، مانا 1945، 49-يىلى مۇسۇلمانلارنىڭ قولىدا يېتىپ پەلەستىن. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن، مۇشۇ ئەنگلىيە ۋە ھاكازانىڭكى قولى بىلەن ئۇ يەردە يەھۇدىيغا بېرىلىپ بەردى، دۆلەتچىلىك. شۇنىڭغىچىلىك بۇلار ئۇ يەردە يوقتى. شۇنىڭغىچىلىك شۇ يوقتى. مانا بۇ، ئۇ يەھۇدىي قولى بولۇپ باقمىغان. پەقەت يەھۇدىي مۇشۇ بۇختى نەسر دەيدۇ ئەمدى. شۇ ھىجرەتنىڭكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىلادىدىن بۇرۇن. مىلادىدىن بۇرۇن. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئىسا ئەلەيھىسسالامنىڭ بۇرۇنمۇ شۇ ۋاقىت ئۆزىدە، ئاشۇ ۋاقتىدا داۋۇت ئەلەيھىسسالامنىڭ زامانىدا بىر ئىگە بولۇپ، پادىشاھ بولۇپ قېپتىكەن. ئۇنىڭدىن كېيىن ئەسكى كېلەلمەكلىك بۇلار. ئۇ يەرگە قىلالماقلىق. ئۇنىڭكى پارسلار مۇستەملىكە قىلدى، ئۇ يەردە رومالار قىلدى، رومادىن كېيىن مۇسۇلمانلار ئالدى. مۇشۇنداق سۈرگۈن قىلىپ ئۇ يەردە يوقتى بۇ مىللەت. ئەمدى فلما أجمع عمر. مانا ئۇ ۋاقىتتاكى، مانا جەزمەن ئىرادە قىلىۋىدى، يەنى ئەجمە دېگەن ئۆزىنىڭكى پىكىرنى، ئۆزىنىڭكى مۇشۇ تونۇشنىڭ ئۆزىنى جەمئىي قىلىۋىدى دېگەن، يەنى ئۆزى رەسمىي ئەزىم قىلىپ جەزمەن قىلىمەن دېۋىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا بۇ ئىشقا. كەلدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا قېشىغا بەنى ئەبى ھۇقەقنىڭكى بىرسى. بەنى ئەبى ھۇقەق، بەنى ئەبى ھۇقەقنىڭكى، يەنى ئەبى ھۇقەقنىڭ بالىلىرىنىڭ بىرسى ئىكەن. ئەبى ھۇقەقنىڭ بالىلىرىنىڭ بىرسى كەلدى. بۇ ئەبى ھۇقەقنىڭكى بالىلىرى ناھايىتى جىقكەن. بۇ، مانا بۇ، بۇنىڭكى نېمىسىدە، ئاۋۇ سەپىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالغان خەيبەرنى ئېلىپ، پەتھى قىلغاندىكى سەپىيە دېگەن بىر ئايالنى ئالىدۇ، يەھۇدىي. بۇ مۇسۇلمان بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى ئازاد قىلىپ، ئۇنىڭكى ئۆزىنى ئالىدۇ. شۇ ۋاقىتتا بۇنىڭكى، سەپىيەنىڭكى ئېرىمۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئەبى ھۇقەقنىڭكى بالىسىنىڭكى بىرسى ئىكەن. شۇنىڭكى بالىسى شۇ كېپتۇ. كەلگەن ۋاقتىدا دېدى بۇ ئادەم، يا ئەمىرەل مۆمىنىن، يەنى گەپنى چىقىرىپ، ئايا بىزنى چىقىراملا؟ يەنى خەيبەرنىڭ ئۆزى سۈرگۈن قىلىۋاتاملا؟ ۋە جەزمەن بىزنى مۇھەممەد ئەلەيھىسسالام مۇشۇ يەردە توختىتىشقا قارار قىلغانتى، توختاتقان ئىدى. تۇرۇڭلار دېگەن ئىدى. ئەقەرە دېگەن، مانا، ئەقەرە، ئىقرار، بىر يەردە توختاتتى دېگەن گەپ مۇستەھكەم. ئۇنداق بولغاندىن كېيىن، ۋە بىز بىلەن مانا ماللار ھەققىدە مۇئامىلە قىلىشقا دېدى. ۋە شەرت قىلغان، بۇ ئىشنى بىز ئۈچۈن شەرت قىلغان. ئۇنداق بولسا، ما چىققان نەرسە سىلەر ئىشلەيسەن، چىققان نەرسىنىڭ يېرىمى سىلەرگە، يېرىمىنىڭكى بىزگە بولىدۇ دېگەنتى. سەن بۇ پەيغەمبەرنىڭ گېپىگە ئۇنىمامسەن دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر، ئايا گۇمان قىلامسەن شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭكى جەزمەن مەن ئۇنتۇلۇپ قالدىم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كيف بك إذا أخرجت من خيبر تعدو بك قلوصك ليلة بعد ليلة دېگەن گەپنى ئۇنتۇلۇپ قالدى دەپ مۇشۇنداق گۇمان قىلامسەن؟ شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەھۇدىيلار دېيىشىپ، كېلىشىم قىلىپ دېگەن ۋاقىتتا مۇشۇ گەپنى دەپتىكەن. شۇ ئەبى ھۇقەقنىڭكى ھېلىقى نېمىسى ئەمدى. ئادەم شۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر شۇنداق دېگەن. قانداقمۇ ساڭا بولا، يەنى بۇ ئەبى ھەقىق دېگەن ئادەمگە دەيدۇ بۇ گەپنىڭ ئۆزىنى. دەيدۇ. بەنى ھۇقەيقنىڭكى ھېلىقى ئوغلى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە باركەن. چۈنكى يەھۇدىنىڭ باشقىسى شۇكەن، شۇندىن چىققان ئادەمكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە باشقا گەپ قىلغاندىن كېيىن ھەممە پۇقرام گەپ قىلىدۇ دېگەن گەپ. قانداق بولارسەن، قاچانكى چىقىرىلساڭ خەيبەردىن. مانا ماڭىدۇ سەن بىلەن سېنىڭكى نېمە؟ تۆگەڭ. سېنىڭكى تۆگىلىرىڭچۇ ماڭىدۇ. بىر كېچە، يەنە بىر كېچە سۈرگۈن قىلغان. كېچىلەپ ماڭىدۇ. شۇ ۋاقىتتا سېنىڭ ھالىڭ قانداق بولۇپ كەتتى؟ ماقۇل، مەن تۇراي. سەن ھەرقايسىڭ دەپ تۇرۇۋالدىڭ. بىز مۇشۇنداق ئىشلەپ بەرسەك، ئىشلىگەندىن كېيىن پۈتۈن چىقىمنى ھەممىمىز بىز ئۆزىمىز ئۈستىمىزگە ئالساڭ، بىزنى سۈرگۈن قىلمىساڭ، چىققاندىن كېيىن بۇنىڭ يېرىمىنى سىلىگە بەرسەك، يېرىمىنى بىز ئىشلەتسەك دەپ مۇشۇنداقچۇ تۇرۇۋالدىڭلار. يا، مەن ھازىر ماقۇل دەيمەن. بۇ ئاللا خالىغان مۇددەتتە. ئەمما كەلگۈسى بىر زامان كېلىدىكى، سېنى بۇ يەردىن چىقىرىلىپ، سەن بىلەن ماڭغان ئاش تۆگىنىڭكى ئۆزى مانا كېچىلەپ، كېچىلەپ ماڭىدىغان يەرگە چىقىرىۋاتىدۇ. ئۇنچە قانداق بولۇپ كېتەر دېگەن گەپنىڭ ئۆزىنى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىغان. بۇ گەپنىڭ ئۆزى ئۇنتۇلۇپ قالدى دەمسەن؟ دېدى. دېدى ئۇ ئەبى ھۇقەيقنىڭكى بالىسىنىڭكى بىرى، كانت هذه هزيلة من أبي القاسم دەپتۇ. مۇنداقتۇر. دېدى ئۇ، بولغان ئىدى بۇ ئەبىل قاسىم تەرەپتىن بۇ كىچىك بىر چاقچاق بولغانتى. چاقچاق دەپ مۇنداق دەپ قويغان گەپ دەپتۇ. يەنى جىددىي ئەمەس. چاقچاق دەپ قويغان گەپ دەپتۇ. دېگەندە ئۆمەر، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، كەزەبتە يا ئەدۇۋۋاللا. مەن ئاللا تائالا، ھەي ئاللانىڭ دۈشمىنى، يالغان ئېيتتىڭ. دەپ، شۇنىڭ بىلەن سۈرگۈن قىلدى ئۇلارنى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا سۈرگۈنچۇ قىلدى. ۋە بەدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئۇلارغا بىر نېمەسىنىڭ قىممىتىدىكى بولغان ئىدى، ئۇ نەرسە ئۇلار ئۈچۈن ئىدى. يەنى ئۇ ئۇلار ئۈچۈن بولغان نەرسىنىڭ قىممىتىنى بەردى، ئۇ نېمىتى ئۇ؟ مانا مېۋىدىن ئىدى. شۇنىڭغا مېنى قىممىتىنى بەردى. يەنى ئا مېۋىدىن، ئانىڭ قولىدا مېۋە قېلىپ قالدى يا، ئەمدى خورما بىر نەرسە كېرەك. شۇ نەرسىگە قىممىتىنى بەردى، نېمىنى بەردى؟ مېنى مال بەردى، تۆگە بەردى، مېنى نېمىدىن؟ ئۇرۇز بەردى. يەنى نېمە، رەخت، مال، بىر نەرسە رەخت بەردى. ئەقتاب، مانا بۇ ھېلىقى تۆگىنىڭكى دۈمبىسىگە ئارتىدىغان ئاشۇ لاتتا پۇرۇش ۋە ھاكازا ئاغامچان دېگەندەك ۋە بۇنىڭدىن غەيرىنى ئۆزىنى ھەممىنى ئاي قولىدا قېلىپ قالغان ئاشۇ خورما دېگەندەك، ئەكە، بۇ قانچە پۇل بولىدۇ؟ ئۆز شۇنى باق، باق، يوقال دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى بەردى. ھېچقانداق بىر نەرسە بەرمەي دەپ سۈرگۈن قىلغىنى يوق. قولىدىكى نەرسىنىڭ ئۆزى ئىشلىگەندىن كېيىن، ئېتىزنىڭ ئۆزىدە خورما بار تېخى، ئۇ خورمىنى ھېسابلاپ، قانچە بولدى دەپ، ھەممىنى قىلىپ، ئۇنى ئەكەلگىن دەپ، ئۇنىڭغا قارىتا ئاندىكى پۇل، مال ۋە ھاكازا، تۆگە، كالا دېگەن نەرسە كېرەكنى بېرىپ، شۇڭا ئال مانى دەپ سۈرگۈنچە قىلىۋەتتى. دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ھەمماد ئىبن سەلەمە ئۇبەيدۇللادىن رىۋايەت قىلدى. گۇمان قىلىمەن، بۇ ئۇبەيدۇللانى ناپىدىن، ناپى بولسا ئىبن ئۆمەردىن، ئىبن ئۆمەر بولسا ئۆمەردىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى سەل قىسقا مۇشۇنداق نېمە قىلغانتى، رىۋايەتچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇ مۇزارەتنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق ئىجارە ۋە ھاكازانىڭ ئۆزىدە خالىغان مۇددەتتە دەپ مۇبھەم قويسا، مۇشۇ دېھقان بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن دەپ مۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەسلىدە مۇزارەتنىڭ ئۆزى خالىغان مۇددەتتە مۇبھەم ئەمەس، مۇئەييەن بىر ۋاقىتچۇ قىلىش كېرەك. ئەمدى ئىمام بۇخارىي مۇشۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.